برهان بتحتي فتاري فتارة السلام تغنيت نحدري عبر حبات تغنينا مدري سلام نفسيتنا أفوينا تبحري حجونا الكاس وانا تحتها سلتنا غزماني وحليب قوتها عمام تكبينا نزلو ايدك حال والله سماينا نوبيدو وموطأ لكاتي تجميرنا خزات مرام الكوبيس الزراحة سمريت الله يقرف تصقي كيف وصنا سبت كيسعنا زرقي عسير سنة سير عسير سنة إكرامتي وعجز صبر هدناوي خلنا يوم متائي سرقيانا كم عيني عارات صديقات أصنادفن حبابات سفرة قلبه مهرد بحري تكنولوجي مرمر بحري ننقذ ونقبر شنشاي كتلام أبرم ننقذ جو ننقذ بيتنا زاد حدث مكاني مسمار هجوحات مسكاب تاريخ ورقع ودمنا سلام تخطاتنا نايز channel كما تكونوا صبوك تكونوا ناي وتر تمديتنا يو لو مون كل ميديا فتشنا نهزبنا كغلغل زخل كنمهارلو كنقحلون كم زلن يغبعنا ويدلينا نزبلنا يا رستات كحجز زبلنا هنا لكم تينا لنا بحق زقرب حسين هزنا غرينا زلنا سامو داتا مسانا كتصنحو تبع دزمتنا ملغتونا له كنا نسمعكم كفتنينا بزح مشتير تراز نبرت مشتير تراز المتحسطات شركة قبل كفتني لايك مقبار سبورت مقبار سامو داتا مسانا مزحدبا ناي ووتر زاويت نايو مجمريا بزيا تقرب فيديو خنجمرينا زقربنا قرب زح كنرس لزغنا. Let's go. Let's start with this one. A US investor has eyes on the sabotage Nord Stream 2 and is looking to buy what remains of the gas pipeline from Russia to Germany. He says it would give Washington control of Europe's energy supply. American financier Stephen Lynch has reportedly asked the US government to give him the go-ahead to make the estimated $11 billion. مجمريا تاينا خنري أمريكا بزعق زيت على أمريكا حما ناتهم يخاطد اللي وين كيف أنا تم ترى خاطهم وتزبلوا ويلهم تخصوني سبات اللو أنا يكون زوج صوت أمريكا بعلا نجاراتها بعلا تنجر كورس منقستي حابو يزدلقن أبتي منقستي كتحابو زي تخلوا مدرخات نزول لابزو أنا زدما بسبب حكوات زي alternative media وين التينات أستفل عليه على زول حبريتات بعلونكم وصلوا زغليو أتذكر كنا تادجن من البات أوروبا مورات يوم ليك أو يوم يفوت يوم قالك تدخل يوم التذكر يمكن مسح زخنا رستغرينا مجمريا زيارة سداس مواه أبدأ تبقيسنا هنا خنري من البات زيت زعبية مرت خون غليو أنت سوات زحوق سننا قرب تلدما زيت فيديو تاتنا أو اشتعدي سمع صل زليو نزك فلت وأنت خيلهم دما تتبالت التمرتيو لسنا أبزي مجمريا. It was based on China and Russia, energy and market. US takes care of our security. You, China, and Russia provide the basis of our prosperity. This is a world that is no longer there. Our prosperity has been based. زتري was a long top diplomat na European Union. Joseph Borrell زبها. مستوى السنة زبالة بداية 3 سنوات تتكس. نايروبا حبتي متشوت ويبتصبوا لقر أبسلة سنة تستمر كسيني يريلو. مطرح هذا رشا بحصر غاز هبونا بسل منقد هبونا industrial base ناتنا فابريكاتات ناتنا كمون نجزانة كمالو ساعات بزح حسر واقع بزح سلة منقد لك كم نداد زلنا efficient زخنا ناي energy ناي ساعات منقد كلوا ناخل أب عالم دما كم دليتنا نايلتريك كلام لسه قبل زي بالله نبر نخل كتر هذا
راشا دما أخذ طرف سعكتها سلزلوا راشا تشفنا نيرا وزر خلتين أمريكا نحنا سراوي سلزين دلي وقل سلزين دلي عب سراوي جذب كنا وصل سلزين دلي نسخاتكم بمن قدنيه تغيركم تعاون كنا حلولا احنا غامساهم على جوهم كنبلوكم هنا اذا قاعد ما نساهم كبرنا احنا قل نصطانا زغونه وصاي كنقبراي كنا إنا نبليرنا يلو سالسيت دما تشاينا دما نسخاتكم نقرات بحسور خنافري فابريكاتنا نباهم خداي بحسور كنافرينا بخبرنا باهم كشوتينا نعمل علم دما بخبر كشوتينا بس كيرنا دما كوربوريشن سناتنا تودادرتنا علم خونه ازي سلسي نقطات ابزوان زي يلني وطرحته مسراشا بعلم زاوجو እገዳ ብምግባር እቲ መንገዲ መጀመርያ ነቲ ፓይፕላይን ከም ዝህረም ተገይሩ እገዳ ወሪዱ ስለዚ ምስራሻ ዝነበሮም ዘምደና በቲኾም ሰዓት ድማ ንሰማይ ተተኪሱ ኢንዱስትሪ ናይ ኤውሮፓ ፋብሪካታት ናይ ኤውሮፓ ድማ ይርማስ ኣሎ ቁጥሪ ሓደ ቁጥሪ ክልተ ኣሜሪካ ኤውሮፓ ስለዘይተድልዮም ዘላ ወታደራዊ ዓቕምናቶም ናብ ቻይና ወይ እውን ናብ ኤስያ ገጾም ሽፍት ክገብርዎ እዮም ምክንያቱ መፃኢ ዓለምና ቁጠባ ይኹን ፀጥታ ኩሉ ንቻይና እዩ ቻይና ኣገዳስነት ዘለዋ ቻይና ወይ እውን ኤስያ ዝበዝሕ ህዝቢ ዓለም ኣብ ኤስያ እዩ ዝቕመጥ دي نعلمنا الخطبة بيت لقلقل زلوا هجرات ما أوين زلوا أمريكا ما استراتيجية كورة بحناتا سلواناتا أبيسيا ياخد قبره أوروبا ريليفانس يبلون لازم كابيروبا زلوا استراتيجية كورة تمامتا إن يوم كنتم تسلوا زغلوا نهتو يقول ولا كل تي أوروبا تقدر تقوي مزحس زلوا قتاينا يوكرين تدكيسو موكو قبرهم هالم درو نوي حمتات جرب من ناوزو أجل ما بوقعي أبزبنا دونالد ترامب في التامين الذي سالتاي دما مس تشاينا لأمريكا كحقسو قبلو نقدناتهم عطيهم بزي بود ما كم تبدل الانفستمنت زي قبروا اندسترياتهم كرماسي ثلاثه نقطات لاوروبا هبتامن معبلتن زغبراز نبره كيديو دحرجك من السايكوني بزي تكون لنا بعلوك قلص وخلو يم امريكا جن كما يجرات صوتهم لما على رايو بزي كتسم بدو يكون كمان control of Europe's energy supply. American financier Stephen Lynch has reportedly asked the US government to give him the go-ahead to make the estimated $11 billion purchase. Reports suggest he's pushing the deal by saying it would also allow Washington to exert pressure on Russia. So, after مجمرة ترانا تي نورد ستريم زبحان نورد ستريم 1 and 2 زبحانو راشا تبقيسهم نبي أوروبا بمنقد جرمان جيرون بمنقد بولند جيرون غالب ندادي بصفه بمنقد كم زاتي كبر نيرو allow Washington to So انتهينا نرزلنا أسطري وزر لهم إنفستر يو نتي أوروبا كي تقاملو أمريكا بمنقد يوكرين بمنقد قلق يراز صبرت ومسمر تقوزو يحسب عنه أساسي كم زي وازا خوي نقسم معكم خلينا بحكي it's a joke أوروبا في الجرمن مسراشا بزنا برازم دنا ندادي ويون غاز كابت وسنيرا لازم مسمر زي شيرون مطرح يكون أمريكا حجد ما أمريكا وقوزو يدلنا من قصة كونغرس أمريكا ما كفر اليوم سلامتاي أمونغو أوروبان راشان زنبرة زندنا سويلون تقريبا مو أوروبان جرمن راشان بحد وقينهم نحن أمريكا تشالنج قبل يقولون الجيل نتمسمر بعلم كجزوة يوم مو نهينرجي من قدي وين كابراشات مثل بعلم كواسر وانت دي اللي ما كاب أمريكا بعلم كجزوة قبل يوم ناي بحكي زجرم قناتنا نرزلنا إذا خاص لم تكن قينو أوروبا ربحاناتا دوك تخزلنا كم زي وازا يستعمل تجربة أزدي إنفستر دما نتي من قدي نتي بايبلاين لايسنس ناتو مس راشيا في تعزيز استحرمه تي مسمر تخيل زنبري ስለዚህ ንኽገዙ እዩ ዝሓስብ ዘሎ ስምዕዎ ብዝሕጂ ክዛረቡ For Germany, party says Europe faces the risk of losing its energy sovereignty to Washington. Nobody knows if he's the initiator of this idea or he only represents the idea which had been initiated by ሕጂ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ኤውሮፓ ናይ ፀዓት ናይ ኤነርጂ ኢንዲፐንደንስ ናቱ ኤነርጂ ኢንዲፐንደንስ ዝብል ዘረባ ብጣዕሚ እዩ ዝደጋገም ዘሎ ሎሚ ፀዓት ካበይ ይመፀካ ቁጠባኻ ብዘይ ፀዓት ቁጠባ ክህልወካ ይክእል ፀዓት ናትካ ካበይ ይመፅእ ድማ ናፅነት ክሳብ ዘይብልካ ኩሉ ግዜ ኣብ ኢድ ካልኦት ኢኻ ምክንያቱ ነዳዲ ተጠው እንድሕር ኢሉ ኩሉ ማሕበር ናይ ቁጠባኻ ሕረሹ ኢንዱስትሪኡ ኩሉ ይተጠው ክበን ዝኽእል ወይ እውን ክስሕትን ዝኽእል ኣብ ግዜ ድማ ክመውት ዝኽእል መፍትሒ ናቱ ክህልወካ ክኽእል ኣለዎ That's why China and Harikhayam comes in full عينات investment منتهي قبل له أبتي solar energy green energy ناي hydro ناي ماي ساعات بماي غير قبل قطات دمت بس جنزب invest قبل له أبغبوتا زيت قبل قبوتا بس solar بمبار solar ناي solar ساعات قبل يفتن له ناي نفاس ساعات قبل كم ولن تخونه ندادي أبتو زلوا بوتات دمت ندادي كم يفتن له سلامنتاي بزي ندادي بزي ناي ساعات ناتسنت كنا براين خليها بقيمة عن غريو راشا زقول الجلا وريبو كانوا سلامتاي كنت طبعا
ከምቲ ዝድለ ክርመስ ዘይከኣለ ነዳዳ ቢዶም ስለ ዘሎ ነዳዳ ቢቶም ኣለዎም ንሕርሻ ዝኸውን መሬት ኣለዎም ሕርሻን ዝውዕል ድማ ኣብ ቀደም ንፍዓት እዮም ስለዚ ትመሰረቱ ካብ ዓዶም ከፍርይዎ ስለ ዝኽእሉ ጥሜት ክመፅእ ኣይክእልን እዩ ሽግር ክመፆም ኣይክእልን እዩ ኢንዱስትሪ ናቶም ክርበሽ ኣይክእልን እዩ መሰረት ስለ ዘሎ ዕዳጋ ድማ ምስ ቻይና ምስ ህንዲ ምስ ካልኦት ብዙሕ ህዝቢ ዘለዎ ይነብሩ ስለ ዘለው የዋፅኦም እዩ ነዳዲ ናቶም ዝደልዩ ሃገራት ካብ ብዙሓት እዮም እንታይ ዘርእየካ እዚ ኤሮፓ መሰረታዊ ናፅነት ናቶም ንክረኽቡ ዘድልዮም ባእታ የብሎምን እቲ ፀገም ድማ ነዳዲ ዘይብልካ ሃገር ክትከውን ንበሩ ቻይና እውን ከብዙሕ የብላ እቲ ሽርክነት ግን ናፅ ኮይንካ ምስ ዘዋፅኡካ ሽርክነት ንክትገብርካ ዘይትኽእል ልውላውነት ተዘይብልካ እዩ ኤሮፓ ረብሓ ናታ ንከተውሕስ ዕድል ኣይረኽበትን ኣሎ ብሰንኪ እዚ ፀገም እዚ ድማ ኣብ ብዙሕ ነገር ፀገም ክመፅእ ንርኢ ኣለና እዚ ድማ ንኤሮፓ እንታይ ክገብረላ እዩ ምንመፃእ እዩ ብፍላይ ኣብ ኤሮፓ ንዘለና ልዑል ኣስተዋፅኦ ልዑል ኣገዳስነት ዘለዎ ቴማ ኢና ንርኢ ዘለና መጠን ኤሮፓ ብከምዚ ፑሽድ እናኮነት እንድሕሪ ከይዳ ካብቲ ዘላቶ ቁጠባዊ ደረጃ መመሊሳ ንታሕቲ ገፃ ክትከይድ እያ ኣሜሪካ ብተደጋጋሚ ኤሮፓ ንኣሜሪካ ንምሕጓስ ወላ እውን ንዓዓ ዘይርብሓ ክነሱ ናብኡ ትኸይዳ ኣላ ኣብዚ ንኣብነት ስምዕዋ This clip of Ursula von der Leyen really showing how unprepared we are here in Europe for a second Trump administration. Because last week at the European Political Summit, when asked what her reaction was to Trump's victory in the US presidential elections and the economic consequences for Europe, she casually suggested, yeah, we could start replace it by America. Out of it is just so naive and ሕጂ እንታይ ዝረአ ዘሎ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ወቂዕ ንኤሮፓውያን ከም ዘይፈትዎም ተቁጠባ ምስ ኤሮፓ ኣሜሪካን ኤሮፓን ዝነበራ ሽርክነት ከምቲ ቀደም ቢዝነስ ኣዝ ዩዥዋል ከም ቀደም ክቕፅል ከም ዘይኮነ ብወቂዕ ሓቢርዎም ነይሩ እንታይ ማለት እዩ ዝንዓታቶም ዓብ ለውጢ ክመፅእ ከም ዝኽእል እዚ ለውጢ ዝሳቶም ድልውነት ኣለዎም ዶ ኦፍኮርስ የብሎምን ኣይተዳለውን ወላ እኳ ዶናልድ ትራምፕ ክመፅእ እንተኮይኑ ኣብ ግዜ ዶናልድ ትራምፕ ፕሩፍ ክንገብር ኣለና እናበሉ ብኣፎም ብዙሕ ግዜ ይግዕሩ እንተነበሩ ብተግባር ግን ዝኾነ ስጉምታ ይወሰዱን ስለዚ ናይ ዓቕሊ ፅበት ኣብዚ ዝበለቶ ስምዕዎ ብዙሕ ኤሮፓውያን ድማ ብኣሾክ ኮይኖም በቲ ናታ from Russia and why not replace it by American LNG which is cheaper for us and brings down our energy prices but it's something where we can get into a discussion also what our trade deficit is concerned. So let's start with the basics. On the one hand, the current commission has LNG So زيادة president ናይቲ ኮሚሽን ንዶናልድ ትራምፕ ንምሕጓስ ምስ መፀ ማለት እዩ ኣብቲ ናይ ኢመርጀንሲ ሚቲንግ ዝገበረሉ ኣብ ሃንጋሪ ኣብ ቡዳፔስት ዝተገበረ ኮንፈረንስ ነይሩ በቃ ከም መኽፈቲ ዘረባ እንታይ ኢላ ንነዳዲ ወላ እኳ ናይ ኣሜሪካ 30% ክቡር እንትኾነ ንክንገዝኦ እቲ ኤልኤንጂ ዝበሃል ማለት እዩ ንትራምፕ ንምሕጓስ መሊስና ነዳዲ ካባኸም ክንገዚና የብሎም ስለዚ በቲ ነቲ ዝነበሮም መስመር ምስ ራሻ ናይ ምኽፋት ሕልሚ የብሎምን ጥራይ ዘይኮነሲ ካብ ኣሜሪካ ብዝኸበረ መንገዲ ካብ ካልእ ዓለም ብድሓን ዝኾነ ዋጋ ከም ዝገዝኡ ናይ ኣሜሪካ ዝኸበረ ክነሱ ካብ ኣሜሪካ ክገዝኦም ካምፓኒታት ናይ ኤሮፓ ድማ እቶም ርእሱ ዘለዎም ካምፓኒታት ወይ እውን ደዋፆም ኩላቶም ወይ ንኣሜሪካ ካድሚዮም ወይ ንቻይና ካድሚዮም ወይ ንሃገራት ዓረብ ስለምንታይ ነዳዲ ርትዓዊ ዋጋ ኣብ ዘለዎ ካብ ኣሜሪካ ክትከፍት ትኽእል ወይ ነቲ ካምፓኒካ ቀቢፅካ ክትገድፎ ኢኻ ወይ እውን ኣብቲ ነዳዲ ብርትዓዊ መንገዲ ክትረኽበሉ ትኽእል ማዕረት ዕዳጋ ክትረኽበሉ ትኽእል ኣብኡ ከይድካ ኣብኡ ተፍሪ እንታይ ማለት እዩ እቶም ኮርፖሬሽንስ ቢዝነስ ክህልዎም እዩ እቲ ሰራሕተኛ ኣብ ጀርመን ዘሎ ግን እቶም ካምፓኒታት ንስኩድያ እንተኸይዶም ንቻይና እንተኸይዶም ንኣሜሪካ እንተኸይዶም ነድሕሪኦም ኣይትኸይድን ኢኻ ንስኻ ንዓኻ ዝፍቀድ ሕጊ የለን ነቶም ኣብ ታሕቲ ዘለዉ ጥራይ ስራሕ ዝፍቀድ ስለዚ እቲ ናይ ኤሮፓ ሰራሕተኛ ናይ ጀርመን ሰራሕተኛ ናይ ካልእ ብኣሉታ ከም ዝጥሎን እዚ ድማ መመሊሱ ናብ ሽግር ክወስዶ ምዃኑ ኢና ንርኢ ዘለና እዚ ነገራት እዚ ድማ ነዚ ኣብ ስደት ዘሎ ሰብ ብዙሕ ፅልዋዕ ክህልዎ እዩ ኤሮፓ ፅቡቅ ስለ ዝነበረ እዩ መፂኻ ኣብ ሲስተም ዶ ኣብ ዌልፌር ዶ ኣብ ሶሻል ሲስተም ዶ ናይ ደቅኻ ዶ ናይ ገለመለኻ ዶ እናተባሃለ ፅቡቅ ሂወት እዩ ዘለና ጥዕና ከም ድሌትካ ሓኪም ትኸይድ ዶ ቲንግስ አር ጎይንግ ቱ ቼንጅ they are changing actually ነገራት ይቕየሩ ኣለዉ እዮም መመሊሶም ድማ ዝቐልጠፈ ብቕፅበት እናተቐየሩ ክኸዱ እዮም ካብ ሕጂ ተጠንቂቕካ ኣስተውዒልካ ምኻድ ልዑል ኣገዳስነት ክህልዎ እዩ ንመለስ ኣታርሲ ንእሽተይ ምሰማዕና ክንሰግር ኢና by the leading Western power, if now Lynch is stepping into the game, not by blowing up the rest, but by buying it, by repairing it, and bringing it under Western control. This ሕጂ እንታይ እዚ እቲ ኤሮፓ መመሊሳ ናፅነታ እናጠፍኣ ከይድ ኣሎ ክብሉ ከለዉ ኣሜሪካውያን ግን ኮንፊደንስ ኣለዎም ስምዑ ኣብዚ ሕጂ money. People don't talk much about it, but you know the richest country in all of Europe for rare earth minerals is Ukraine. $2 to $7 trillion worth of minerals that are rare earth minerals, very relevant to the 21st century. Ukraine's ready to do a deal with us, not the Russians. እዚ ትሪእዎ ዘለኹም ሰኔተር ናይ ኣሜሪካ እዩ ሊንዚ ገርሃም ይትበሃል
ሴኔተር ናይ ሳውስ ካሮላይና ይመስለኒ ሓደ ካብቶም ኩናትን ገለን ዘገድሶም ካብኡ ዝረብሑ ሰባት እዩ ኩናት ናይ ዩክሬን ንፅድቂ ኢልና ይኮና ንገብሮ ዘለና ወይ ቢልዮናት ንህብ ዘለና ብግልፂ ይዛረብ ዘሎ ስለምንታይ ንህብ ኣለና ምክንያቱ ረብሓ ስለ ዘለና ዩክሬን ካብ ሙሉእ ኤሮፓ ድሕሪ ራሻ ዝሃብተ መፀጋታት ዘለዎ ሃገር እያ ንኣሜሪካ ሕልሞም እንታይ እዩ ንራሻ ሬጂም ቸንጅ ገይሮም ንፑቲን ኣልዮም ካሕበትን ክትውላ ስለምንታይ ኣብ ዓለም ዝበዝሐ ሃብቲ ዘለዎ ሃገር ራሻ እያ ክሳብ 5 ትሪልዮን ዝትመን ሃብቲ ከም ዘለዋ ምፅልኩም ነይረ ድሕሪኣ ኣብ ኤሮፓ ብዙሕ ፀጋታት ብፍላይ ድማ ሬር ኤርስ ዝበሃል ከም ሊቲየም ድዩ ከም በዓል ኮቦልት ዝበሃል እዚ ሕጂ ኣብ ቴክኖሎጂ ዘድሊ ዘሎ ኣብ ኣርቲፊሻል ኢንቴሊጀንስ ኣብ ቺፕስ ዘድሊ ቴክኖሎጂ ፀጋታት ንዑ ዝኸውን ካብ ሙሉእ ኤሮፓ ኣብ ሰርቢያ ከምኡ ድማ ዝበዝሐ ኣብ ዩክሬን እዩ ዘሎ ካብ ዩክሬን ከማን እቲ ራሻ ተቆፃፂራቶ ዘላ መሬት ዝበሃል ዘሎ ሕጂ እዚ ኩሉ ገንዘብ ንኸፍሎ ዘለና ነቲ ናይ ራሻ ነቲ ናይ ዩክሬን ሃብቲ ናባና ንክንእትዎ እዩ ይብለኩም ኣሎ ብግልፂ ብሓብዩ ብምስጢር ኣይኮነን መበል 50 ግዜ እዩ ዝነግር ዘሎ እዚ ስለምንታይ ከምኡ ትብል ኣለካ ኢሉ ብዙሕ ሰብ ዝኸስ ግን እቲ ሓቅስ እዩ ምክንያቱ ኣነ ዝድግፎ ዘለኹ ኩናት ንኣሜሪካ ረብሓ ስለ ዘለዋ ይልክእምን እዩ ነቲ ህዝቢ ናቱ ተዘየለ ዝኩሉ ገንዘብ ትሰዶ ዘለካ ፅሉል ዲኻ እቶም ናቱ በይስ ክመርፅዎ ኣይክእሉን እዮም እንታይ ግን ዝብሎም ዘሎ ኖ ብፅድቂ ኢልና ይሰዶ የለና ንሕና ረብሓ ስለ ዘለና ኢና ነቲ ፀጋታት ኣብኡ ዘሎ ናብ ኣሜሪካ ክንእትዎ ንፅዕር ስለ ዘለና ኢና ብምባል ነቶም ህዝቡ ክእምን እዩ ዝፍትን ዘሎ ኣብ ካልእ ዓለም ዘለካ ድማ ካብዚ ክትመሃር ይግባእ ኣሜሪካ ወላ ወደ ሓዊ እንትወልዑ ካብቲ ሓዊ ከመይ ገይሮም ሓደ እቲ ሓዊ ዘቃፅል ዘላ ኣፅዋር ናቶም እዩ ይሸጥዎ እዮም ዘለው ኣንቶኒ ብሊንከን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ኣሜሪካ ነጊሩ እዩ እዚ ኩሉ ገንዘብ ንሕግዞ ዘለና 90 ካብ ኣሜሪካ ይወፅን እዩ ምክንያቱ እቲ ኣፅዋር ካብ ኣሜሪካ ኢና ንገዝኦ ስለዚ ካምፓኒታት ናይ ኣሜሪካን ዝረብሓሉ ዘለዋ ሰራሕተኛታት ናይ ኣሜሪካ ድማ ደመወዝ ክፈሉ ኣለዎ ኢሉ ሓደ ካልኣይ እንተተዓዊትና ብራሻ ኣብ ዩክሬን ማለት እዩ እቲ መሬት ናትና እዩ ብራሻ ተስዒርናዮ ድማ ሃብቲ ክንወስደ ንኽእል ኢና ይብልዋን እዮም ግን ሳያታ ፕላን ስለዚ ኣሜሪካ ክንደምንታይ ትፀልኦም ክንደምንታይ ገበትዮም ሰረቅትዮም ክትብሎም ትኽእል ፕላን ናቶም ፍተዎ ፅላዮም በፍንጫ ፈታዊዮም ኩን ፀላዮም ኩን ፕላን ናቶም ንምትግባር ድሕራ ይብሉን እዮም እዞም መሓዙትና ኤሮፓ ስታይ ይብሉና ገለመለ ዝበሃል የለና ኣሜሪካ ኢትስ ኣባውት ቢዝነስ ናቶም ክሳብ ዝኾነ ረብሓ ክሳብ ዘለዎም ፍተዎም ፅላዮም ዶን ኬር ካብ ኣፍንጫኻ ፀጋታት ከመንጢሎም ክወስዱ እዮም ዝፍትን ዘለዉ እቲ ኤሮፓ ማዕርዮም ክጓየን ንረብሑ ጠጠው ክብል ዘይምኻሉ ናይ ኤሮፓ ፎልት እምበር ናይ ኣሜሪካ ፎልት ይኮነን ኣሜሪካ ንረብሖም ይጓየ ኣለዉ እተን ሃገራት ብኣሜሪካ ኣዝየን ከም ሰይጣናዊ ኣረኣያ ዘለዎን ራሻ ድዩ ኢራን ድዩ ከምኡውን ኤርትራ ድዩ እዚኦም ሃገራት እዚኣቶም ንኣሜሪካ ድሌታ ንክትገብር ኣብ ተዓዶም ስለ ዘይፍቀዱ እዩ ድሌቶም ንክገብሩ እንተፍኪድካ ኣሎም ኣሓን ፀገም የብሎም ንዓኻ ድሌት ንክትገብር ትኽእል ኢኻ ንሳቶም ድማ ድሌቶም ይገብሩ ድሌቶም ንክገብሩ ተዘይፍኪድካ ኣሎም ግን ብዝተቃለ መንገዲ ንዓኻ ከም ዘይጥዕመካ ክገብሩካ So it's in our interest to make sure that Russia doesn't take over the place. It's the breadbasket of really the developing world. 50% of all the food going to Africa comes out of Ukraine. We can make money and have an economic relationship with Ukraine that'd be very beneficial to us with peace. So Donald Trump's going to do a deal to get our money back. So እንታይ ትብል ዘሎ ካልኣይ ድማ ከባቢ ዝበዝሐ መግብን ኣብ ኣፍሪካ ዝኸይድ ኣብ ዩክሬን እዩ ዝፈሪ ኣፍሪካ ሲ 60 ዲ 50 ዝሕረስ መሬት ዝበለፀ ዘለዋ እያ ተዛሕዝን መግብናታ ከማን ከተፍሪ ዘይትኽእል እያ ብዙሕ መግቢ ካብ ዩክሬን እዮም ዝልምኑ በዓል ደቡብ ኣፍሪካ ድዩ ኬንያ ድዩ ወላ ኢትዮጵያ እውን ክኸውን ይኽእል እዩ ኣይዶን ኖ ኤግዛክትሊ ስታቲስቲክስ ስለ ዘይፈለጥኩ እምበር መብዛሕትኦም ሃገራት መግቢ ግብፂ ድዩ ግብፂ እኳ ደዘርቲ እዮም ትመርትበት መብዛሕትኦም ኩናት ናይ ዩክሬን ዝጀመረ ናይ መግቢ ኢንፍሌሽን ዘጋጠሞም ሃገራት ካብ ዩክሬን መግቢ ስለ ዝገዝኡ ዝነበሩ ካብ ራሻ መግቢ ስለ ዝገዝኡ ዝነበሩ ዘጋጠሞ ኩነታት እዩ ዝብል ዘሎ ስለዚ ንዩክሬን ተተቆፃፂርና ነዚ ንግዲ ናይ መግቢ እውን ክንጥቀመሉ ንኽእል ኢና እናበለ ኣፍ ልብነ ፍዮ ናይ ኣሜሪካ ፅቡቅ ነገር እንታይ ይመስልኩም ግልፂ እዮም ዝነግሩካ ኦኬ ኔክስት ቶፒክ ናትና ክንሰግር ኢና ገለገለ ሰባት ኣለው ነገራት ፅቡቅ ገይሩ ዘይርድኦም ብትርር ዝበለ መንገዲ ክርድኦም ክፍትን እዩ መጀመርያ ግን ኣብ ዓለም ምስክር 200 nations have just approved a $300 billion a year climate deal at the COP29 talks in Azerbaijan. Now, this is aimed at helping poorer developing nations deal with the effects of climate change, with wealthy countries leading the payments. The deal comes after 2 weeks of fraught negotiations that dragged well into overtime. After 2 weeks of tense talks, industrialized nations pledged $300 billion. So comes to was a lohom na climate conference COP29 tabailu ab bok matika bok kadia galat balola bako ya bako maslan I don't know
ኣዘርበይጃን ርስ ከተማ ናይ ኣዘርበይጃን ትፈልጥዋ ዝሓፍለይ ከምታትዩ እቲ ርስ ከተማናቶም ኣብኡ ዝካየድ ዝነበረ ዋዕላ ድሕሪ ክንደይ ክርክር 300 ቢልዮን እተን ሃብታማት ሃገራት ነደኻታት ሃገራት ብሰንኪ እቲ ናይ ብከላ ምዕብላት ሃገራት ዘጋጥም ዘሎ ዋጋ ዝኸፍላ ዘሎ ሃገራት ንክኽፈል ተሰማሚዖም ኣለዉ ኦፍኮርስ ኩሉ እዚ ሃገራት እዚ መብፅዓ እምበር ብተግባር ክወሃብ ዝኽእል ኮይኑ ኣይስማዓንን እዩ ንስማዕ After 2 weeks of tense talks, industrialized nations pledged $300 billion a year for poorer countries to fight climate change by 2035. Developing nations at the COP29 summit in Azerbaijan rejected an earlier proposal before the breakthrough. I now resume the 11th meeting of the CMA. I invite parties to turn to agenda sub-items 11A, new collective quantified goal on climate finance. I hereby invite the CMA. سنتين عند رزلنا زي وعلى بزعبا كلايمت تشينج ويوناي ويزر مكيارات بعالم درجات زمت زلو بفلاي دما بسنك بكلاد زمت زلو نوعون ممكات تايك ببرالو تباهلو ورديبنا تبالي 300 بليون عمت ساكبات محبولات هقرات ماسكة اب اسرا 35 فرقالي ام دونالد ترامب سلطان حزن زي امريكا كابزو على زي وتي الله كبل كابز كلايمت ديل زبال وسينا لنا كبل دونالد ترامب عطاي بلوك محجي كابتن باريس ديل تبعله سمعتي او تي لغنا امريكا يلو امريكا ما تدلع على زبكل هاجري بحج ما بزح ندادك وتي ندادك مدليتكم بقولكم لمن عندنا يلو زلو سلازي دروت ان ندادك كامباني بركنات اللي علي وجفال دونالد ترامب بوليسناتو ويونا كريبتو ولا عليك ناي كريبتو سنتر كوين ناخذ كله ندادك اللي وكاك خلالو معناته الكريبتو مايننج بيتكوين مايننج دي كالي نقدر تدبر توينكا زياده ساعات كل وكالو دونالد ترامب ما ساعات كم دليتنا خنقبرينا نتساعات مستقبل ترنا تراينا نتساعات ناس كل ونالو او تينا لنفسنا دي كوناس ندقو كنسدد لنا ندقنا سددنا لما كم عبل علينا يزمن زلو سلازي اوروبا كانوا تغرات نزينا كلايميت قال ما نزل تنكم لي يقولوا حفشا تنا كلايميت قل اتن حقرات مع بيلان زلو اوروبا امريكان مزياره كخلص زغباو سوم يمنا عمتات عالم بكيلوما Despite the applause, delegates from those nations say they've been coerced into accepting a bad deal. This document is nothing more than an optical illusion. This, in our opinion, will not address the enormity of the challenge we all face. Therefore, India opposes the adoption of this document. Thank you. The agreement replaces a document expiring this year, which commits developed قلقل هاجرات كم بعد هندي زعم السلام بفلا هندي أبزوال زي لعلو كلا زلوا هاجريا مغنياتو وطبعا أبتنا إندسترياوي معبالة لتركب بس لزلوا الفابريكات دما كرتونات لزي بلو تاركات نيو ديلي زبال أيرناتو كم حسون تبع كلا سبيو تلزي بزوج زي ريبورت يوم زقبرو مايو يكون سمايو نيو ديلي بتعمي تبع شو كم زلوا تشاينا كمي 5-6 عام أتليست كتشنا 14 سنة تمارين فرص خلوا ብዙሓት ተምሃሮ ካብ ቻይና ኤክስቼንጅ ኮይኖም ይመፁ ነይሮም ናባና እሞ ይግረሙ ነይሮም በቲ ሰማይ ናይ ስዊትዘርላንድ ዋይ ዝኣየራ ብዘሎ ኣብ ኒውዮርክ ብዘይ ማስኪ ንኸይድ ናይብሉ ነይሮም ሎሚ ኸ ቻይና ብሙሉ እቲ ፋብሪካታት ዝብክል ዝነበረ ብግሪን ገይሮም በዚ ናይ ሶላርን ብገለን ገይሮም ተኪዮም ሞ ዝበለፀ ኣየር ኣብ ዓዶም ከም ዘሉ ገይሮሞ በቲ ሽዑ ኩሉ ግዜ ናይ ቻይና ብብከላ ክጠፍያ እዚ ሃገር ፀገም የብላ ናበልዮም ዝጃሃሩላ ነይሮም ሎሚ ኸ ቻይና ክንምንታይ ከም ዝተዓወተት ብዛዕባ ይዛረቡን እዮም በንፃሩ ህንዲ ብጣዕሚ ፅቡቅ ትኸይድ ዘላ ገለገለ ይብልዋ ኣሎ ብብከላ ግን ተዓዲ ብጣዕሚ ድከቱ ፀጊቡ ዘሎ ኣብዚ ናይ ክላይሜት ዲል እንጂ ንባዕሉ ኣብዚ ነገር እዚ እቲ እዚ ሓድሽ ውሳነ ንስኻትኩም ከም ድሌትኩም ንዓለም በኪልኩም ምስማዕ በልኩም ንዓና ኣብዚ ንቕድሚት ንኸይንኸይድ ትገብርዎ ዘለኹም ብምባል ህንዲ ተቃውሞ ተስማዓላ ካልኦት ሃገራት እውን እንትኾነ እዚ ጉዳይ እዚ ኣይንሰማምዓሉ እናብልሎ ዶናልድ ትራምፕ መፂኡ ድማ ኣነ ሚት ካብ ሚት ክብለኩም ኣይክእልየ ግን there is high probability ነታ ሃገሩ ስሒቡ ከውፅኣ ምዃኑ እዚ ገንዘብ እዚ ክኸፍል ወይ እውን ከምዚ ኣበርክቶ ንክገብር ድሌት ከም ዘይብሉ ዶናልድ ትራምፕ ርግፀኛታት ክንከውን ንኽእል ኢና ኦኬ ሶ እቲ ናይ ክላይሜት ፀገም ዝያዳ ዋጋ ዝኸፍላ ዘለዋ ኤርትራ ንኣብነት እቲ ኣብ ኤርትራ ዘሎ ዩኤንዲፒ ተደጋጋሚ ሰንኪ ናይ ክላይሜት ኣብ ኤርትራ ዘጋጥሙ ዘሎ ፀገማት
ክሳዕ ክንደይ ግቶታት ከም ዝገብር ዘሎ እዮም ዝነግሩ ስምዑዋ see that infrastructure Anyone is ambitious. These are also facing climate crisis when they see how increasing disasters are destroying their homes and crops, and we see that infrastructure is getting damaged, but there is no money available to first climate-proof that infrastructure and houses, and when they are affected, how they can recover from these disasters. The details of the funding are unclear, but could be in the form of loans and private shocks there. There's speculation it could be. Well, as ratings at liberal US media network MSNBC plummet, no shocks there. There's speculation it could be put up for sale. And guess who may be a potential buyer? Ex-owner and billionaire Elon Musk, who has asked, how much does it cost? Joining us now is... ካብ ናይ ክላይሜት ናብ ፖለቲካ ናይ ኣሜሪካ ምስ ንብል ድማ ምርጫ ናይ ዶናልድ ትራምፕ ከምኡ ድማ ስዕረት ናይ ካማላ ሃሪስ ዝፈጠሮ እቶም ንካማላ ሃሪስ ዘጣቅዑ ዝነበሩ ሚድያታት ካብ ምሕር ህዝቢ ዝፀልኦም ደልዮም ካብ ቢዝነስ ክወፁ ተዳልዮምን ቀሪቦምን ከም ዘለዎ ዝንገር ዘሎ ሓደ ካብኣቶም ኤምቢሲ ዝብልዎ ሓደ ብፍላይ ነዚ ናይ ግብረ ሰዶማዊ ነገራት ኣብ ምጉስጓስ ዓብዪ ተራ ዝነበሮ ንደቂ ተባዕትዮ ኣብ ምዝንጣልን ኣብ ምንሻውን ድማ ዓብ ግደ ዝነበሮ ኣብዚ ዋን እዚ ዋና ናቱ ዝነበረ ክሸጦ ይደልሎ ነቲ ካምፓኒ መን ክገዞ ተዛሪቡለ ኢሎሞ ኢሎን ማስክ ቅድሚ ሕጂ ትዊተር ዝበሃል ከምኡ ኣመና ናብቲ ናይ ሊበራል ሳይድ ናብ ሌፍት ሳይድ ኣመና ምስ ተፀግዐ እናጠፈሸ ስለ ዝኸደ ኢሎን ማስክ ገዝዩ ናብ የማን መሊስዎ ሕጂ ድማ ዳርጋ ብብዝሒ ሰብ ይጥቀመሉ ከም ዘሎ ሬከርድ ለቨል ኣብ ታሪክ ናይቲ ኣፕ ዝበዝሐ ሰብ ይጥቀመሉ ከም ዘሎ ቀፃሊ ፖስት ይገብሩ እዮም ኣብ ትዊተር ክሳዕ ክንምንታይ ላዕሊ መፂኡ ከም ዘሎ ሕጂ ድማ እቶም ነቲ ካማላ ሃሪስ ዘጣቅዑ ዝነበሩ ቻነላት ሓደ ካብኦም እቲ ቀንዲ ብታሕቲ ወሪዱ ክሽየጥ ይበሃል ኣሎ እቶም ጋዜጠኛታት ድማ ክስጎጉድ እዮም ወላ እንታይ ኣይፍለጥን እዩ ኢሎን ማስክ ድማ ሓደ ዛንታ ተዛሪቡ ብዛዕባኡ ይዝረብ ኣሎ ማለት እዩ ምናልባት ብዛዕባ እዚ ክንዛረብ ከለና ሓንቲ ነገር ክርዳእኩም ዘሎ ተመሊሰ ኸሪአኩም እዚያ ስምዕዋ elected Trump billionaires who was opposing Trump with Harris billionaires. When you look at our politics, we the people were like a spectator sport. Who are the billionaires? Well, it's that list on this side, it's that list on this side. We sit back. Who's going to win? I don't know, but it's going to be the billionaires. So what do the billionaires backing Trump want? Tax cuts. What do the billionaires backing Harris want? Tax cuts. What is the election going to produce? Tax cuts. Professor Jeffrey Sachs ሓደ ካብቶም ፍሉይ ድምፂ ዝኾኑ ኣብ ናይ ኣሜሪካ ንፖለቲካ ናይ ኣሜሪካን ንፖለቲካ ናይ ዓለምን ንኽንርዳእ ዝበለፀ ኣርኣያ ዝኾነ ፕሮፌሰር እዩ ብኡ መጠን ድማ ዓብ ክብሪ ዝውሃበ እዩ ፖለቲካ ናይ ኣሜሪካ ብቕልል ዝበለ ብከም ዝተረድዎ እዩ ብየማንን ፀጋምን ንካማላ ሃሪስ መን ይድግፋ ነይሩ ዝበዝሐ ገንዘብ ዝሃባ ቢልዮነራትን ኮርፖሬሽንስን እዩ ንዶናልድ ትራምፕ ከዝያደ መን ሕግዞ ነይሩ ቢልዮነራትን ኮርፖሬሽንን ስለዚ መን እዩ ዝዕወት ኣብቲ ምርጫ ተራሰብቲ ወረቐት ዝእቱ ዝነበረ ዘይኮነ ብየማንን ብፀጋምን ክልቲኦም ቢልዮነራት ውድድር ናይ ቢልዮነራት እዩ ነይሩ እቶም ብፀጋም ዝነበሩ ብየማን ዝነበሩ ናይ ዶናልድ ትራምፕ ድማ ተዓዊቶም ክልቲኦም ዝተዓወቱ ድማ ንመን ዘርቢሖም ዝገብሩ ብፀጋም ይተዓወቱ ብየማን ኢሉ እቶም ቢልዮነራትን እቶም ዓበይቲ ኮርፖሬሽናትን ዘርብሕ እዩ ኣብ ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ ድኻ እንድሕር ኮይንካ ካብ ፖለቲካዊ ብየማን ይኹን ብፀጋም ዝመፀካ ለውጢ የለን ወላ ብኤሮፓን ተመሳሳሊ ንድኻ ዝኸውን ፖሊሲ የለን ኣብዚ እዋን እዚ ነዊሕ እዋን ገይሩ ከም ካብ ዝኸውን ስለዚ ንሃብታማት ሃብታም መመሊሱ ከም ዝጥዕመይ ዝግበር ስለምንታይ ዲሞክራሲ ማለት ብገንዘብ ስለ ዝዝወር ፖለቲከኛታት ኣብ ባይቶ ንክመፁ ድዩ ኣብ ሰነት ንክመፁ ድዩ ኣብ ፕሬዚደንትነት ክመፁ ድዩ ፕራይም ሚኒስተር ክኾኑ ድዩ ገንዘብ የድልዮም ነዚ ገንዘብ እዚ ድማ ተራ ሰብ ንወርሒ ደሞዝ እናወሰደ ዝኸይድ ኣይኮነ ዝቦም ዓበይቲ ኮርፖሬሽናት ኣብ በዓል ኣሜሪካ እንተኮይኑ ሱፐር ፓክስ ብዝብል ሽም ቢልዮናት ሚልዮናት ገንዘብ ክእትዉ ይኹኑ ስለዚ ኣብ ኣሜሪካ ተራ ሰብ ንረብሓ ናቱ ንክቃለስ ያመሰል ኣለካ ገለመለ ገለ ዝብሎ ኩሉ ፅንፅዋ እዩ ኢሉዥን ይብልዎ ከምኡ ኮይኑ ንክስማዓካ ዝገብርዎ እምበር ኣብ ግብሪ ገንዘብ ንዘለዎ ኩሉ ግዜ ምሰለጦ እዩ ነይሩ ንኣብነት ካማላ ሃሪስ ተሳዒራ ኣላ ንቢል ጌትስ ክሓስሞ መሲልካ መሊስ ክጥዕመ እዩ መሊስ ክጥዕመ እዩ ምናልባት ኣበይ ክሓስመ እዩ ኣብተን ፋርማሲውቲካል መድሃኒትን ሕርሻታት እናተቆፃፀረ ክኸይድ ደሊ ነይሩ ኣይክሰልጦን እያ ግን ገንዘቡ ዝበዝሐ ኣብ ስታክ ማርኬት ኢንቨስት ስለዝኾነ ኮርፖሬሽንስ ንላዕሊ ተወንጭፎም ኣለዉ ድሮ ሃብቲ ናቱ ድማ ዶናልድ ትራምፕ ዝተመረፀ ብሰማይ ተተኪሱ ስለዚ መን ተዓዊቱ ብዘየገድስ ንሰብ ዳዮም ቲያትር ዝሰርሑሉ ዳ እምበር ኣብ መወዳእታ የማናይ ዘሎ ወላ ፀጋማይ ዘሎ ተተዓዊቱ ንሰብ ገንዘብ ሃብቶም መመሊሱ ዝውስኽ ንስኻ ድማ ነዚ ኩነታት ዳስትር ኢልካ ክሳብ ዘይሓዝካዮ ትርጉም ክህልዎ ኣይኮነን እቲ ሂወት ኣብቲ ናቶም ፅንፅዋይ ወይ እውን ኣብቲ ናቶም ድራማ ተዋሳእ እዮም ዝገብሩካ እናበለ እዩ ፅቡቅ ዝኾነ ሓበሬታ መረዳእታን ዝበና ዘሎ ኢሎን ማስክ 130 120 ሚልዮን ኢንቨስት ገይሩሉ እዚ ምርጫ እዩ ዝበሃል
دونالد ترامب استمرت أبقى دامون 3-4 معلتي 26 بليون حبتنا توسعوا 210 مليون إنفست جيرو 26 بليون الجرمال اليوم وسيقولنا زبالة إنفستمنت إزي سلزي كاب حدش كامباني كمصرت بريزنت نخبرات أبوليتيكا أمريكا يكملوا متاو زبالة استراتيجي هكذا بزرع بزيد تزربها دا قد شكاها حد كوربوريشن 1 بليون تصحى كوي وجنزب حسكا كاب حدش كامباني تاتين قال ملا تاتين كتقبل بوليتيكا أمريكا كم أبتو بوليتيكا أمريكا جنزب بس يركا التي كامباني نات كان حوار وتصبو كم زخوز قبر بوليس تراي بتبارح شك that's why دما أنا ميت عمل بعد روكا في لازبالو أما يد مليون مسكبر ويا بليونات مسكبروا كاب حدش كامباني بيزنس كن قبر نذكر نتمنى كسر أمريكا نقاصر بمبعد نتي مع كنا جنزب زخورة الفدرال ريزيرف زبال أبشرت شعتني 10 سنة كم زقاصر وغيرهم سالوا $100 من زقاصروا من بس أمريكا يكون فدرال ريزيرف خمسين زقاصروا برايفت بانكس من مقارنة يفنتون يمكن نايتهم أبيت كوربوريشنز نايك أنا مزنبرو ناي بحرك موقف إلا كانوا فاميلي ساتهم يبتهم نتي بانك نعملت ذهبي بانك نعمل عالم تشيز جي بي مورغان تشيز بانك بعد سوم يمنتي فدرال ريزيرف زقاصروا بمن قد يجرون لما زدلي ونا قبرون عالم كقاصروا يقول سلزي بوليتيكا أمريكا مسحبتهم كا أبتجينتي إلى ماسك دمبيتر ديوي مسنزلو أبزوا نزقت تزغل لما قدنا نتزلك حبتنا كنت عقبه أبوليتيكا إكاسة إتيقا يصاب بميت كي تصرفك نتبوليتيكا نات مازسكا للعالم كتمتسخ زيانة ديمقراطية بهذا الشيء تلا سبوق يركض داك خلاله I have nothing أنصار ديمقراطية سجمي بالإنجل Big surprise. Is it a drama? Of course it's not a drama. Our Congress is corrupt. Our political system is corrupt. It's run by the big boys. It's not run by the little people. So we're going to have more tax cuts. So here comes Trump, elected by a disgruntled voting population, the working class. This is his core. And he's telling the working class, you've been cheated. I'm going to support you. And what's he going to do? He's going to give tax cuts to the richest people in the world. 10 people now, 10 people have a net worth of $2 trillion. I'm sorry, we can't even imagine what this means. The days after Trump was elected, their net worth increased $100 billion in days because people who have money. So, it's زرباناتو ني بحكي بكا ترير يجن تخكلني زربايو بتقين بتي دونالد ترامب ماني مريت وز بس حزبي انتي يجن أنا نمسلكم دوكم لكم يلوا تي يجن قبل الله يس حتى من هرقينكا أتوم كوربوريشنز بيزنس تلقى أب ستوك ماركت إنفست جبركات خوينكا أب كريبتو إنفست جبركات خوينكا زبالة زي that's why دونالد ترامب نخبرت وسنير ولا يوتيوبرات معناته أب ستوك ماركت أب كريبتو سلزل ربح له زبالة حزبقن أب أمريكا كسب 6% نايت هاجر يمزبلوه كل التشريح كمان أب أكاونتي يقولون بعدازنا برزبي سلزل دونالد ترامب يمرس كمال هاريس يمرس كرب حيكلني نزلوا وسقلون بعز من دربن وسقليو فتوم أعتقد دامت حميشة معات 10 معات توم هبتمت كباب 100 مليون هبتي 100 بليون كوسكيل هبتناتهم ويونتناتهم نتوركس بلالو سلازي كنت قلت أي تخلي خات كنا تابريو زلنا دايت نغركازي نسخة أكنت عذابي كوينكا كابتن من إيشتي ساعات ولا حد قبل زي تخل كابتغول نسخة أب كتبها مور إنفست قبل كتكرر لك حيال كتبها كله كله كم قلة سترة يكونن كم حبرة السبب إسرائيلويان أزيو وعداتي منن سلمتين عالمكم دليتم يقبلوانهم جنزب سلجلهم جنزب رايقنا يكونن تمرتون سلجلهم فلتا سلجلهم سلزي جنزبن فلتتن دحر عواويس كان عالم خزورة سقم يبلكان كم حبرة السبب كم قلة سبب يبلي لهم كم حبرة السبب كم حبرة السبب سنة حبابرية ما يهود أب عالم نزقول لي أوروبان أمريكان وقاصر ولو زبلنا بين حدك وقبر كبيدي بسموته وفشل غلي كم حبرة السبب أبتنايت حبرة السبب أكايدا إنجينر الحجر كاجن زي تولدنا تبونا تكك حدا تكك نالبات ود بوستون فانتنير ود كم تجيبينو ود تحرد أزير فوقينو نيكست كاب حدا تسجاجري إسرائيلوية كبابي 6-7 عمد كيلو ولا عالم كندريتهم نازوروا بحجون كميك حول كلها تضم عبيت كوربوريشن تاريخهم يبن على إلى ماسك بيدومي الذي أجاين كم حمرة السب يقول طبعا تردو كل لك وين يقولون ما قلت طبعا بكتواسا سبوز فني كونكشنز كلوا كارو سياترايكم لكم زلي Co-founder, journalist and commentator Brad Palumbo. Brad, good to see you. Look, I'd love to see this. And he could very well be joking, but the last time he joked about a purchase, he went through with it, and that was X. So do you genuinely think he's considering it?
You can never know with Elon Musk. He's as unpredictable as anyone can be. And I think it would be absolutely brilliant. And meltdowns on camera, it would surely bring about interviews with them and kind of mislead. So ta app ta tweet تزارب زلا حباي تازي كوست يلو أبتي MSNBC زبهات كتير في مستقبلك كندي واقعيلو maybe لا ماسك جزاخل هوني تجي ود ما كمتني next كيرو وزلو لتكيرو كعوتلو كم زغلي لا ماسك أبتي الواسلو زلو جنزب كاب تعرف ترى إذا في لا تحب تسلو زلو نعو درجة كم زي عبد كان كت كابتشينو تجوز زلها كعبد قطبها ساكن وسام ده يكونه لك إذا maybe 3 مليون خون ويا I don't know كلون بس مثلا بالينا I don't know كجزا قالوني لما ماسك لك أنا شاهيو ونياتو لا 3 بليون زلوا 1 بليون تراكن متاع جنزبي so لما ماسك زياتهم أسيهم كفلت everything is up زوال زي لما ماسك بتزلوا ترجعنا هابتجن سوترايك هيكون تكون كارلوت بليون راس لزلوا تكون تات من الزبير لي إذا خمس غير بالكلنا كل نجار بعين تشمعين رايو كم بعد شاينا كنا تكون تات دي بروحه كم يجي ربيت كله رايو Outline the 5 where they're dominant and the areas that they're growing. Right, so we looked with our Bloomberg intelligence and economics colleagues at 13 key technologies that are part of China's Made in China 25 initiative from about 10 years ago. The 5 areas where China is clearly leading as of this year would be drones, high-speed rail, some advanced missiles. Interesting. Gerard, you just read out the sort of dream. زدري وذا لونج مي أبليكيشن عصرت حمشين China هذا بلان أوتيوم منقست مالت ديمقراطية يكون كم China ها كون زلك أن China حدا بحدا تقدر يحمل منقستات هو تقولي China كم عصرت حمش عمد كم عصرت عمد بلان أوتيوم دايلو إحنا على قطر حدا نكوننا دحر عصرت عمد أسرع حمشن قطر حدا نكوننا أمتى عودة نكوننا يلهم electric vehicles electric cars دي أبدي green technologies بعد أبني drones unmanned aerial vehicles مالتي solar panels graphene high speed rail قطفات ترين سخنة قبل ما electric cars and lithium batteries أبزي كنت هذا من كوني نايلهم دراسات عمل كنت هذا بعلم كونه مالو كلاي قدامك كوننا زبلوغة LNG carriers ندادك كما صغلا عبيت تانكرات أبو قدامك كون نايلهم مدهاني تم فراي سبوا مدهاني قبل ما large tractors عبيت تراكترات زنا عشان يكون عبيتي machine tools ماشينات كابل ماشينات صراحة ماشينات مالتي أبروبت artificial intelligence semiconductors مع صارت عملت بلان أوتيوم لو ما بيعلم أبقلي قدامي أبقلي ما تقول هذا تكالي ويسانسي يعلم تاون كتريفاتهم زلا commercial aircraft منكو عزيز سبحان نفرتين أبول متيوم مع لوجن كم تزد لك نتماركت دومينيت هالجبروت الذي بلان زلوا منقسي وما نتبلاناتو كتكبر نحر بوليس نعوز نتشجيرو China نابنا كومونيست منقسي دبا كومونيست كنا يقول China منقسي بلان يوص من يدسر corporations كامباني تات نتوم بس بنتابلو إحنا أبسكن عواتنا نزل كتعوتو كريديت نقطرهبو بوليس نعم زمتشي يقبر له زبده ما تقبر لك عبد منقس بوليس وتوزل أو يمسك على ربطهم entrepreneurs نا China أو تقدر مبدما لقدمتي وتسمر منقسي زدقمو ويزحجزو بعد فابريكا يقبرني في China يسأل لو أنا منقس تكالات وعداتي بس التكنولوجي كل سبات عارف برسين قال لي يوم تقبلوا سلامتاي منقستي نصور سخونة بوليس سلازوت أبزاي نقل ولادر أبزاي بسكم تحرقيتكم بتاكس ديو بخالو كله بنحجزوكم هنا نتوم أورجاتا دمانايتهم أورجا أم حضرتنا يتوم زبا أم حضرتنا يبلو أبعدهم قدام توصيهم كن ديزفان دخلوكم يسلازبلو نتوم زباتا تايقبلو نحنا أبزاي عودي أبتمن قستوتي وزلو exactly أو كن ولادرنا بمبا أنت أرون زغيت كامباني عدله هيبونيوم بتحققات قلقيرو نتوم أبتم بوليس ريت من قصة السعودية لوجن زيادة بالتبع يقبلوا له مقامد ما China وصل هذا كونكيلا الذي كاب China ناي China موديل كنكتلا لنا كبهال كله وسيد دم تزليه كم 3 عامات كم 5 عامات يكون حجة مال دوته لو ما عواد سبارة زليه كاب China كم هارز دلدما بتغكل نزمة زل العالم زبالته أستواصل قبرت زغلن كعواد زغلني. Okay, now let's go to the next نعاقنا عين كذا كم زغل عرسي. Previously, Trump was against Bitcoin, but now he's become a great supporter. So after Trump has won the presidency, people are expecting a crypto boom in 2025. I'm going to show you why. But first, I want to show you what Trump has recently said about Bitcoin and also about crypto. This afternoon, I'm laying out my plan to ensure that the United States will be the crypto capital of the planet and the Bitcoin superpower of the world. So, upon taking office, دونالد ترامب صبغ زخنا بوليس كم زلون انت بوليس نعتد ما بنتصور ابقد مين تايلكم نيري انرجي ندارك نوتينا ندارك شيتنا قبل كله
حدا اب نايزي كريبتو قدميت كمثل خويك تايلك ندادي يدلك مغنياتو كريبتو مايننج بيتكوين مايننج بزح انرجي انتنسيف سلازغونه نداد حصول كون خلالو نداد حصول كون خوينو لما نداد كل وكالو امريكا ما بزح نداد لو بزح خنا وصينا نزي كريبتو زبال دما رئيس كتماناتو رئيس هاجرناتو كورينا لذا عندنا كونيو عندنا مين كونغبرينا نت ماركت دما دومينيت كونغبرينا بمبال نعوز خون بوليستات تقبر مخانو زي تدغاغام سميكم اللهم بزي وصي تذكر خلو دما يتناي كريبتو بوتنشال كندي وعيلا كندي حديرا ابي يالا نابي كيدا ايكون تحطو البوليسي دونالد ترامب كوغبروز زياده لومي ابز بس يوصل دونالد ترامب ولا دونالد ترامب كيت مرت خلو سوسان 73 شعب حني راي ولا اي مرتينا تبع خلو انتي يكون غير زخون يكون بوليسي منكس امريكا ما انصارنا تواغا خلو نعو كمتشز خل بوليسي كوت خل منكس انتماتيو كند منتاي وصي كم خل ابز يجي زياده تزربا يكون كلتا نغرات يوم طبعا كفتن يروم حدا كابو Okay, now I want to tell you this, just to clarify. Trump said that he wants to fire Gary Gensler. Okay, so Gary Gensler is the chair of the SEC. Gensler has an aggressive stance against crypto, and Trump is all about loosening up regulation. حدا كابتن الكريبتو اندستري لبوت في لزنا برز جير جانسلر زبال زتسال فترات تاعنا كريبتو عوديو مغنياتو نت منكس تتقيمو كما صوار تتقيمو نت كريبتو نمدمساس زي قبرون زي فعرون هنا بره نسو دما قدامي معاتك سوغوي لو يطرا دي كونس دونالد ترامب نفسو نغيرو دونالد ترامب كي مسرت سراح كغت فيللو بنصارو دونالد ترامب حدش حق كتاتات مخانو ينقرالو هذا كابل ما زياده سموي in Congress that Trump is backing. So here it is. This originated in the Senate from Senator Loomis. So the short title of the bill is the Bitcoin Act of 2024. Now, if you go to page 2 of the bill, you're going to see this. The U.S. government would buy and store large quantities of Bitcoin to So إذا نتفزي دونالد ترامب تقفزون له already نسمس مثلا أب حقك غير زغنز بهذا الليل the Bitcoin Act بلولو منكس أمريكا أب تقريب تعودي تفكر إن حق خوتسن منكس ما بعده استراتيجيك ريزيرف العقد كم مخانو كم نتفكر يبلو بس حق زيك حلف كم زغن بنتاي تفلت هنياتو أب تحاوس دومينيانت ريبابليكانيو زي ديمقراطس كعرف هو يقول يوم توسع لما أب تحاوس ون أب سنة كمون أب حاوس قبل الناس لزلون دونالد ترامب دليل نجار أنت أرضو قبل زغل سنتر ناي ريبابليكان دما كل سلزي كل أز وداي زي تحلف يغل بوتي تدما بزح تواخ دبر كم زغل يزن كرزلو منال بعد إذا نجارات دي بخال ما قد كم حالة بوتات راي كم سعيدة لنا. Oversight of cryptocurrency mean for the industry, for you, for me? Well, here to explain is Doug Flynn, certified financial planner and co-founder of Flynn Zito Capital Management. Nice to see you this Saturday morning. Welcome, Doug. Good morning, Hannah. How are you? Great. So we just heard Robert's reporting on a potential crypto czar. What is the state of regulation when it comes to crypto right now? How might this role change the regulation in our country? ስለዚህ እንታይ ዝበሃል ዘሎ በቲ ሓድሽ ሕግጋታታቱ ክበሃል ከሎ ዶናልድ ትራምፕ ድማ ድሮ ነቲ ክሪፕቶ ክጥምተሉ ዝኽእል ሓደ ወኪል ኣብቲ ካቢነ ናቱ ክገብር ይደሊ ኣሎ ልክዕ ከምቲ ንዶባት ናቱ ነቲ ናይ ስደተኛታት ንክቆፃፀር ሓደ ፍሉይ ልኡኽ ዕላማ ዘለዎ ሰብ ረቑሒ ዘሎ ነዚ ናይ ክሪፕቶ ክጥምተሉ ዝኽእል ድማ ፍሉይ ሴሳር ይብልዎ ከምኡ ክገብር ወሲኑ ኣሎ በኋላ ዘራርባ እቲ ናይ ክሪፕቶ ኣካይዳ ኣብ ዝበለ ዶናልድ ትራምፕ ከም ፖሊሲ كم استراتيجيك صرحوا المخانمن لذي كل مكان اللي خيدالو تحت يخيدالو زي كونه بوليسي خاطر كتل دلكا كريبتو انصار كل تسابوتات ابز حجده لو درجه بتسهل بيتكوين انصار كل تسابوتات كباب 100 شح تقاماغي ما كبابي كل تبلالا انتاينا نرزلنا حقن توتيو ትክክለኛ መጻወት ቦታ ተተፈጢሩ ሉ ክሪፕቶ ሰማይ ክትቆስ ምዃኑ እዚ ስለ ዝኾነ ድማ በአጎ አስተውኢልካ ብውሕ ገንዘብ ወላውን ክሰሮ ለተሰይ ሚቲ ቲኻ ዜሮ ኮይኑ ንበሎ ቅባጽ ገንዘብ ክትቆብጻ ትኽእል ገንዘብ ይንቨስት ስለምንታይ ምናልባት ክዕወት ከም ዝኽእል ንምንታይ ከምናልባት ትላካለሁ ኣብ 2010 ዜሮ ዶላር ወይ ግን 2 ሳንቲም ዝዋጉ ዝነበረ ቢትኮይን ሎሚ 99,000 በጽሒ ነይሩ ብለኩም ኣለኹ ካብዚ ንላዕሊ ተኣምራት ክትርኢ ትኽእል ኢኻ I don't know ማለት ሓደ ሰብ ኣይኮነኩም ኮይኑ ዘሎ ካብ ዜሮ ናብ ሓደ ናብ 9.8 ትሪልዮን ማርኬት ቫሉዌሽን በጽሕለቲ ቢትኮይን ጥራይ በይኑ ስለዚ ነቲ ነገራት እዚ ብስምዒት ክትኣቱ ገለመለ ዘይኮነስ ዝኣክል መፅሓፍ ትግበረሉ ኣብ ዩቱብ ኬድካ ሰፋሕቲ ኢንተርቪዋት ፖድካስት እስማዕ መፅሓፍ ተንብብ ብቢትኮይን ስታንዳርድ ዝበሃል መፅሓፍ ኣሎ ኣነ ነዚ ነገር እዚ ትንክፍ ኣቢለ ኣይኮንኩን ነዊሕ ግዜ ኢንቨስቲጌት ገይረ መፅሓፍ ገይረ ኩሉ ምስ ተረዳእኒ ምስ ፈለጥኮ ንካልኦት ሰባት ክምህር ኮርስ ገይረሉ ኣብዚ ድራር ሂወት ተኣትኮም ኣቲኹም ክትሪእዎ ትኽእሉ ብዙሓት ምሳይ ተማሂሮም ስጉምቲ ወሲዶም ኣለዉ
كم تقبروا تدلي تكون بمنجدي مرحبا نتمنجد تقتلوا نحن سبعنا خبرينا تلكم أجد السنعي سبوت مساعد ستوك ماركت لك نوح وأنت زاربة ستيل كمله ستوك ماركت إلى نوح زيك أو تكاز غني كذا كاب بانك زلي كأن عكاز اللون بل أب ستوك ماركت زلي يكون نيله بسرعة زي تزاربة توم العيش ما يكون سبوت توسطكم وتري ولهم توم صرفكم لما جينا بحجي لو ميت شحن بلا لنا حسرت عمل كان زربينا كنزارب وتر جيبكم كتقرم من تا تذبحال زلك على رستيو ساب 35 مليون حتى بيتكوين كتبتيها زبل 10 مليون كتبتيها زبل بزوي خاتم ترى سلولات يكونها أبيت مرات اللي كونتري يكون زبل زلوا نعطهم سيناريو بلانينج يرو لذي بزعب هذا بزوي تزارب على خاطر لو نقل كزر بلوس جبار رستيو نعاخي أقدر سنة قالوا إلى سنة زعمنا الله عنه تدي قبلكم مرة سمعتي بالله no problem أقدر سنة نعاهم تدي يقولوا تقدر تقولوا نعم أكما بيناز بعض زلوا خارجين أنا የዚህ ቀይ ባህር ሎኬሽን ነው ቀይ ባህር አክሰሳችን ሌጂቲሜት ነው ናቹራልም ነው ምክንያቱም እኛ ያለነው ቀይ ባህር ላይ ነው በነገራችን ላይ ቀይ ባህር አካባቢ ያለው ማንኛውም ነገር ፖለቲካዊም ማህበራዊም የደህንነትም ወታደራዊም እኛን ኢምፓክት እኛ ላለው ኢምፓክት በጣም ከባድ ነው ምናልባትም ምዕራብ አፍሪካ ወይም ታች ደቡብ አፍሪካ ካለው ነገር ይልቅ ቀይ ባህር አካባቢ ያለው ነገር በእኛ ላይ ያለው ኢምፓክት በጣም ከባድ ነው ሶ ተማና ቀይ ባህሪ ወይ ወን አፍደገ ባህሪ ትብል አብይ አህመድ استفلالي ፖለቲከኛታት ናቱ ሸንኮለል ክብለላ ጀሚርሎ again this is a strategy the narrative ክድምሰሳይ ክጠፋ ይደሎን ይዘሎ the narrative ማለት ካንተ ማለት ሰባት ብዛዕባ እንታይ ይሓስቡ perception ናይ ሰባት ኩሉ ግዜ ክጸልወለካ repetition ብፍላይ ፖለቲካ ልዑል አገዳስነት ይዘሎ ገለገለ ሰባት ነገራት ኣብዚ እንደይ ተደጋግመና my friends there is a reason ኣብ ቴሌቪዥን ላይ ትማዓት ብዛዕባ ሓደ ርዕሲ ዝዛረበልካ ስለምንታይ ሰባት መጠን ብዙሕ ሰምዕዎን ነገራት ክቕበልዎን ከም ንቡር ክወስድዎን ንቡር እዩ ማለት ተራርባ ናይ ዓቢ መንግስቲ እንታይ ይብል ዘሎ ቀይ ባሕሪ ዝበሃል ቶፒክ ቀፃሊ ተተዛሪቦሞ ናትና ይብፅሓና ይንሕኢሉ ትንኡስ ወለዶ ቀይ ባሕሪ ከም ዝግብኦ ገይሩ ክዓቢ ንሕና ድማ በንፃር እንታይ ክንገብር ኣለና ነቲ ንኡስ ወለዶ ናትና ቀይ ባሕሪ ናትካዩ ከደናግሩካ እዮም ዝፍትኑ ዘለዉ ኢማጅን ኢትዮጵያ ቀፃሊ በዚ ብዛዕባ ቴማ ናይ ቀይ ባሕሪ ጉዳይ ናይ ባሕሪ ኣብ ደገ ባሕሪ እናበሉ ከሉ ኤርትራ ሓንቲ ዘይትምልቲ ኮይና እቲ መንእሰይ ናይ ኤርትራ ንፍተዎ ንፅላዮ ብዙሕ ኤርትራዊ ድማ ኣብ ኢትዮጵያ ንጥራይ ዘይኮነሲ ናይ ኢትዮጵያ ቻናላት ሰምዕ እዩ ናይ ኢትዮጵያ ሙዚቃ ሰምዕ እዩ እዚ ባሕሪ ናትና ይገለገለ ክብለሉ ያ ናቶም ኢን የርቆ ብጌጋይ ተዋሂብና ክብል ትንሽተይ ወለዶ ከምኡ ምስ በለ ፅባሕ ንጓይ ትሕመዮ ንስኻ ዘድሊ ሓበሬታት ዘይብካዮ ፅባሕ ንጎ ተገምጢሎም ስለምንታይ ከም ዝኾይኑ ከይትብል እንተዘየለኻ ብኣርጎ ክትቃለሶ ክትክእል ኣለካ ንእሽተይ ነገር ኣብ ፖለቲካ ፀወታ እዩ very very small things شلل الكام كلهم يبلكام هذا نتيجة كتعالي كتوصل كلا لك بتون سوق سمازغ لذي رأيهم ساتهم عبيت اللي كأنت نامسون استمازي هرعبا جندا جرنا بزون سمعوهم ቀይ ባህር ዙሪያ ሆነ በአፍሪካ ቀንድ ደረጃ ሰላምና መረጋጋት እንዲኖር የምትጫወተው ሚና ከባድ ሚና ነው ይሄ ተመስክሮላት ታንብቦላት ተጽፎላት ያለፈ ታሪክ ነው እና እንደሚታወቀው ከጥንት ጀምሮ ኢትዮጵያ የቀይ ባህር ንጉስ በመባል ነው የምትታወቀው ማን ነው ከዚያ ኤሪያ እንድትርቅ ያደረጋት አሁንስ ያለው ከወቅታዊ ሁኔታ የግብጾች በሶማሌም ሆነ በሌላው ጣልቃ ገብነት ከምን የመጣ ነው የሚለው በኔ አመለካከት ከግድቡ ጋር የተያያዘ ነው ማለት እንችላለን ግብጾች እንታና ንርዘለና እቲ ኣብ ደገ ባሕሪ ወይ እውን ኢትዮጵያ ናይ ቀይ ባህሪ ፓወር ምዃና ወይ እውን ሃገር ምዃና ነቲ መንእሰይ ናቶም ነቲ ጀነሬሽን ናቶም ከምኡን ወይም ዝፍትኑ ዘለዉ እዚ ኸዓ ዝሓለፈ 30 ዓመት ወይ እውን ልዕሊ እዩ ዘይነበረ ቶፒክ እዩ ተደጋጋሚ ዝዝረበሉ ዘሎ ድማ ነቲ ሓድሽ ወለዶ ኣብ በዓል ኢትዮጵያ መንእሰይ ወለዶ ብዛዕባ ታሪክ ኣፍልጦ ናቱ እንታይ ኣይፈልጥን እየ ኣብዚ እዋን እዚ ግን ጠቕላላ እቲ ባሕሪ ከም ዝምልከቶ ፅባሕ ንጎ እቶም ኣብ ፖለቲካ ክመፁ ዝኽእሉ ድማ ነዚ ጉዳይ እዚ ከም ንቡር ገይሮም ክወስድዎ ከም ንቡር ሕቶ ከምቲ ሃይል ኣብ ዝረኽብሉ ድማ ውግእ ንክገብሩ ድሮ እቲ ጎስጓስ ይቕፅል ኣሎ ውግእ መጀመርያ ብዘረባ እዩ ዝጅምር ብፖለቲካ እዩ ዝጅምር ስለዚ ኣጋይ ስለምንታይ ከምኡ ይብሉ ገለመለ ልኡላውነት ናይ ሃገራት ስለምንታይ ዘየኽብሩ ኩሉ እዚ ዘረባ እዚ ድማ ሓንቲ ነገር ኣላቶም እዛ ናይ ሶማልያ ጥራይ ኮኑ ተዛርቦም ዘላ ዋች ኣውት ቢ ኬርፉል ኢትዮጵያውያን ነዚ ክብሉ ከለዉ እታ ቀንዲ ቀዳማይ ኣብ ርእሲ እቲ ኢትዮጵያዊ ትመፅእ እንታይ እያ ሓሰብ ወይ እውን ኤርትራ እያ ሶማልያ ሎው ዝመፅእ ቶፒክ ሶማልያ ይኹን ጅቡቲ መሪፅ ረሲዖሞ ዘለዉ እዮም ኤርትራ ዝበሃል ኣብቲ ባክግራውንድ ናይ ርእሶም ትንቀሳቐስ መዝሙር ርሳ እያ
إذا عجابي تري أبيكس تتكا قامي توت حسبناتنا إرتراناتنا يو بجيجا يناتنا ترغيبو زي إرترا خمسيو يلنا بتحقر حزبي يلنا دقوتيو قال منا نابلو بس عيام دسعفو ساتهم كا مستمن قستمون بغتا السماء موزو من قستوز فلطم أكتيفيستس مالتي كم زي نعمل تانا سير تراوي من قصير ترا زبني حبريتا ويون نتي نزبل نزقدف سبلاني سبايكم من قصير ترا حتى نتواصل كل سرع زلوا سبايكم على زر 4 أنا زاربنا من قصير كلاكم ويون من قصير ترا بفلوي ريسورسز نحي سدلي سبايكم من تعرف وكان إثيوبيا تزرب زلوا زلوا تزرب دلوا بوليتيكا جداد زلوا بريو بوليتيكا إثيوبيا زعوت سبايكم هذا كم أكتيفيستس ناتو መንግስት ኢትዮጵያ መዳሊያታት ዝሽልሞምን ኩሉ ግዜ ዘጣቃዓሎምን ትሬኒንግ ዝቦም ሰባትዮም ስለዚ ኣብ መንጎና እናን ሃገርና ክንከላኸል ከለና ዘሎን ኣብ መንጎኦም ቶም ኣክቲቪስት ናቶም ዝዛረቡ ናይ ሰማይ ምድሪ ፍልልይ ዘሎ ጆርጅ ነቲ መንግስቲ ኤርትራ ኣፉ ኮይኑ ይኮነ ዝዛረብ ዘሎ ዜጋ ወዲ ሃገር ስለዝኾነ ሃገር ስለትግብኦ ስለድሕምሞ ወይ ስለዘገድሶ ይዛረብ ዘሎ ከማይ ዝኣመሰሉ ካልኦት ቻነላት ንኩላቶም ብውልቂ ስለዘይፈልጦም ክዛረብ ኣይክእልን ከም ናተይ ክርኢ ከለኹ ግን ኣነ ሃገራዊ ስለዝኾንኩ ሃገረይ ስለዝኾነ ስለዚህ ግን ባን ጽቡቅ ስለዝብሎ አገዳስነት አለው ስለዝብሎ የተዛረበው ዘሎ በንጻሩ ቲያም ኤርትራ አሰብናትና ያዶ ክወስዳለና ክዋቃለና ዝብሉና ኢትዮጵያ መንግስት ዝፈልጦ ጌጋ ዛረቡ ተዘሉ ግደፉ ክብሎም ዝኸስ ነበር አነውን ጌጋ ተዛረብ አትጋገለ ኸዝለኒ አካል መንግስት ወይ ዜጋ የለን ማለት አይቆንም ግን ናትናን አነ ዝገብሮ ዘሎ ትሕሶን ተሳቶም ዝገብሮ ዘሎ ባዓልቲ ሲዩማ whoever ድብሎ ባዓልሱ ዝገብርዎ ዘሎ ክትሪኦ ከለኻ ፍልልይ ኣለዎ إذا دايما يلوم زجبروا وزلوا مخانون مستو عزل يو قداي كم زخنا كتستقبلوا لي ليه أوكي نغطن إذا قداي زي مجمرية ما يكون مودتهم ونا يكون نات خطاتنا نتكونتا نزبنا كنا نركح كنكلالنا كينو تزبلوا انتاي تكلامهم دما كنجمت كنكلالنا ما شيء دما تداليكس أنحلو خلالو نتناطم بروباغندا قداي كبرنا كنا فكت ويكندوغي بلنا نايتغراي أبزي نايليت نايتغراي هذا يحزبنا هذا يبحلنا هذا نحواتنا يلوم استصوتوا لمن سياب ننوس ولا دقزلو كنا نتاي كم سيخه كلنا نفضيو اوكي now let's continue تخالا جداتات ناتوب لما بزو يزلو هذا كابل ما زياس كسموا ኢትዮጵያ ስጉምቲ ወሲዶም ኣብ ኢትዮጵያ ፍቃድ መንግስቲ ረኺበን ኣብ ዝንቀሳቐሳት ትካላት ሰብኣዊ መሰላት ገሊአን ብመንግስቲ ተኣጊደን ተባሂሎም ብቁፅሪ ክሳብ ሕዚ ክንደይ ምዃንን ከም ዘይተነፀረን እንተኾነ ግና ካርድ ዝተባሃለ ተሓላቒ ሰብኣዊ መሰላትን እኩብ ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ዝተባሃላ ተሓለቕቲ ሰብኣዊ መሰላትን ካብ ዝኾነ ይኹን ምንቅስቓስ ኣብ ኢትዮጵያ ዝተኣገዱ ትካላት ምዃኖም ተሰሚዖሎም እቶም ክልተ ትካላት ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ዝርከብዎምን ሽሞም ዘይተጠቐሱ ትካላትን ብመንግስቲ ኢትዮጵያ ዝተኣገዱም ካብ ሕጊ ወፃኢ ኣብ ዘይተፈቐደሎም ንጥፈታት ተረኺቦምን ንረብሓ ሃገርን ህዝብን ብልዑል ብርኪ ሓስዮምን ዝብል ምኽንያት ከም ዝኾነም እቲ ዝተረኸበ ሓበሬታ መልኪቶም እቲ እገዳ ዝሓዙ ደብዳቤታት ድማ ናብተን ትካላት ኣብ ዝሓለፈ ሰሙን ከም ዝተዋሃበን ተሓቢረሎም እተን ኣብ ኢትዮጵያ ፍሉጣት ዝኾነ ዓለም ለኻውያን ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ብመንግስቲ ምእጋድን ድማ ኣካል እቲ ኣብ ልዕሊ ትካላት ሰብኣዊ መሰላት ህሩይ ዝኾነ ሰብኣዊ መሰላት ኣብ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ጀኖሳይድ ወይ እውን ህልቂት ይፍጸም ኣሎ ኣብ ዝበሃለሉ ዘሎ ብዛዕባ ሰብኣዊ መሰላት ዝዛረቡ ኣብይ ኣሕመድ ይኣልዮም ይዓፅቦምን ኣሎ ከምኡ ክገብሮም ንገሩ እዩ ፀገም ኣይኮነን ውሽጣዊ ጉዳይ ናተይ እዩ ኣብ ውሽጣዊ ጉዳይ ኢደያቱ ክብል ከም መንግስቲ መሰሊ እዩ ትሕቶ ግን ነዚ ዝገብር ዘሎ ክእግድ ዝኽእል ማሕበረሰብ ዓለም ዘይመላው እዩ በንፃሩ ኣብ ኤርትራ ክኸውን ከሎ ዘሎን ዘየለን ከም ነጥቢ እናተጠቐመ መዓልታዊ ኣሉታዊ መግለፂታትን ኣሉታዊ ስእልን መቕፃዕትን እገዳ ንምሕያልን ፕሮፓጋንዳ ናቶም ክቕፅሉ ንሪኦም ኣለና ስለዚ እቲ ፖለቲካ ናይ ዓለም እንታይ ዓይነት ኣካይዳ ከም ዘለዎ ፅቡቅ ገይሩ ክዳልካ ክበርሃካ ክኽእል ኣለዎ እቲ ኩነታት ድማ እንታይ ከም ዝመስል ኣስተቢልና ክንሕዞ ኣለና ሕጂ ንቐፅል ኣብዚ ድማ ፕሬዝደንት ገብረ ሚካኤል ዘይተረኸቡሎም ናይ ትግራይን ፌደራልን ውራይ መልእኽቱ ኣዘራረቡ ኮይኖሎም ቀደሙን ብኣቶ ጌታቸው ረዳ ዝምራሕ ጉጅለ ልኡኽ ሰላም ትግራይ ኣብ ደቡብ ኣፍሪካ ፕሪቶሪያ ዝተፈረመ ታሪኻዊ ስምምዕነት ሰላም ነቲ ዝካየድ ዝነበረ በብመዓልቲ ህይወት ብዙሓት ተጋሩ ዝበልዕ ዝነበረ ጀኖሳይዳል ኩናት ደው ኣቢሉ እዮም ይኹን እምበር ነቲ ስምምዕነት ሰላም ዝፈረሙ በዓል ኣቶ ጌታቸው ረዳ በቲ ኣብ መቐለ ፀንሐ መሪሕነቶም ፅቡቕ ገይርኩም ኣይተባሃሉን እዮም ኳዳስ ገለ መራሕቲ ህወሓት እቲ ስምምዕነት ንምንታይ ፈሪምካ መንግስትና ፍሪስካዮ ሰራዊት ዝምልከት ጉዳያት ከም ዘይተቀበልዎም ብፅኦቱ ኮርዮም ከም ፀንሕዎም ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ጌታቸው ረዳ ገሊጹ ነይሮም እቲ ሽዑ ዝነበረ ስምምዕ ኩሉ ደስ ኢሉ ዝተቀበሎ ከም ዘይነበረ ፈልጥ እየ ብፍላይ ኣብ መሪሕነት ነገራት ዘይምርዳእ ድዩ ኩሉ ነገር እቲ ሽዑ ዝነበረና ኩነታት ዘይርድኦ ሰብ ይወስድን ግን
በተሽዑ ዝነበርና ለኹነታት ሰላም ካብ ምቕባል ብፍላይ በቲ መጨረሻ ዝተፈረመሉ ደረጃ ዋላ ብዙሕ ሽግራት ያሉ ካብ ምቕባል ወፃኢ ካሊእ መማረፂ ይነበረ ሕዚ እቶም ብሓደ ዝነበሩ መራሕቲ ውሓት ተፈላለዮም እዮም ዝርከቦም ካብ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ኣብ ጉዳይ ስምምዕነት ሰላም እንታይ ኢና ንሪኢ ዘለና ትግራይ ብዙሕ ናይዚ ምጥያስ ናይቶም ዕጥቂ ምውራድ ናይቶም ኣባላት ናይቲ ሰራዊት ናይ ትግራይ ዝነበሩ ተባሂሉ ብሽሙ ናብ ብዙሕ ፖለቲካዊ ምንቅስቃሳት ይግበር ከም ዘሎን እዚ ምንቅስቃሳት እዚ ድማ ኩሉ ግዜ ትግራይ ኢትዮጵያ ድሌታ ንክትገብር ፀገም የብሉን ግን ድሓን ስለምንታይ ከነሰብለሉ ከም ዘለና ክንርኢና ኣብዚ ስከር ሽምዕዎ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ዝተመርሐ ጉጅለ ልኡኽ መቐለ ኣትሎም ብፕሬዚደንት ግዚያዊ ምሕዳር ኣይተ ጌታቸው ረዳ ኣቀባብላ ዝተገበረሉ እንትኸውን ኣብ ጉዳይ ኣፈፃፅማ ዲዲኣርን ካልኦት መሰረታዊ ዛዕባታት ክዝት ምዃኑ ተፈሊጡሎ ብዛዕባ እዝን ካልኦት ሓበሬታታት ክንደስስ ኢና ናብ ኣዲስ ኣበባ ዝግበሩ ምልልሳት ምብዝሖም ስዒቡ ኣብ ዝሓለፉ መዓልትታት ብዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ዝተመርሐ ኣማኒኤል ኣሰፋን ዶክተር ፍስሓ ሃፍተፅዮን ዝርከቡ ስልጣን ፕሬዚደንትነት ትግራይ ክወሃቦም 10 ሕዳር ናብ አዲስ አበባ ኣትዩ ዝገበርዎ ዘተስዒቡ ምስ ኣብይ ኣሕመድ ዘተ ጉጅለ እንታይ ንርኢ ኣለና ኣብዚ ፖለቲካዊ ሓሸውየ ኣብ መንጎ እቲ ኢሊት ናይ ትግራይ ፌደራል መንግስቲ ኣዲስ ኣበባ ዝነበረን ኣብ ሓደ ስምምዕ ገጾም ይመፁ ከም ዘለዉ እቲ ፕሪቶሪያ ኣግሪመንት ዝበሃል እውን ንምትግባር እዩ ይኸዱ ከም ዘለዉ ስለዚ እዚ ሓደ መዕፀዊ ዝገብርሉ ዘለዉ ይመስል እዚ ከዓ ክመፅእ ዝኽእል መንግስቲ ናይ ዶናልድ ትራምፕ ቅድሚ ምምፅኡ ዝገብርዎ ዘለዎም ነገራት ኣብ ምጉያ እዮም ዝርዩ ምክንያቱ 2 ዓመት ገይሩ ትበል ፕሪቶሪያ ክሳብ ሎሚ ዘፀብብ ምክንያቱ ኣይነበሮም ስለዚ እዚ ሕጂ ዝግበር ዘሎ ኣብይ ኣሕመድ ውሽጣዊ ነቕዓቱ ንክዓፁ ሕግታት ክገብር ከም ዝኽእል ወይ እውን ግብፂ ብመንገዲ ኢትዮጵያ ዝኾነ ነገር ክትገብር ድሕሪ ኮይና ነቲ ነቕዓት ክጥቀመሉ ዝኽእል ካብ ዝብል ክኸውን ይኽእል እዩ ነቶም ተጋሩ ኣመሳሲሉ መንገዲ ከትሕዞም ዝጓየ ዘሎ ይመስል ትቐደም ዕድል ይህቦም ከም ዘይነበረን ወይ እውን ኢግኖር ይገብሮም ከም ዝነበረን ይገልፁ ነይሮም እስኪ ኣብዚ እውን መፅኡ ነቶም ኢንተርናሽናል ኦዲየንስ መግለፂ ሂብ ነይሩ ረዳ Because of the international community and some of our partners has been on the first beat of the DDR process. It's one thing to disarm, but it's entirely different to talk about demobilization and reintegration. So when we talk about DDR, we have to take into account the need to go the whole 9 years as well. But in the case of the Pretoria Agreement, it is clearly stipulated that the DDR process in Tigray should take into account the need the whole 9 years. It is clearly stipulated. So ከም ንሪኦ ዘለና ጌታቸው ረዳ ነቲ ኢንተርናሽናል ኦዲየንስ መትይዎ ዝነበረ መግለፂ ዝብል ዘሎ ነቲ ምጥያስ ናይቶም ሰራዊት ናይ ትግራይ ዝነበሩ ወይ እውን ናብ ሲቪላዊ ሂወት ምምላሶም እንድሕር ኮይኑ ብዙሕ ደገፍ ከም ዘድልዮም ኣፍኮርስ ኣብ ትግራይ ኢንተርናሽናል ኮሚኒቲ ስፔሻል ዓይኒ ፍሉይ ዓይኒ ስለ ዘለዎ ኣብ ካልእ ክልል ናይ ኢትዮጵያ ከምዚ ትርእኒ ኢኻ ብፍፁም ስለዚ እቲ ኣብቲ ናይ ህወሓት ዘሎ ኣጠማምታ ማሕበረሰብ ዓለም ዝኾነ ከም ዘይተቐየረን ስቲል ስፔሻል ዓይኒ ናይ ዓለም ወይ እውን ናይቲ ማሕበረሰብ ዓለም ከም ዘለዎ ንርኢ ኣለና ኩነታት ሕጂ እውን እንታይ ፖለቲካዊ ፀወታ ክፅወት ይኽእል ኣብ ዝበለ ዶናልድ ትራምፕ ምዕዛብ ከድልየ እዩ ካብ ኩነታቱ ግን ኣብ መስርሕ ኣብ ውሽጦም ዘሎ ኩነታት እውን በዚ መንገዲ ክርዮ ንኽእል ኢና እቶም መንእሰያት ነቲ ምሕደራ እንታይ ይብሉ ኣለዉ ሸር ግበርዎ እስክናብ ኩሉ ክበፅሕ ሸር ግበርዎ ካብ ጉድጓድ ንዓኹምን ንትግራይ ለውፀ ሰራዊት ብ9 ክትዕቅኑ ወደሊኹም ፈለማ እዚ ቪድዮ እዚ የንኣስ ይዕበ ንትፈልጥዎ መራሕቲ ሸር ግበሩለይ መራሕትና ብስሩ ክንድዚ ወሪድኩም ብሰራዊትኩም ክትጭክኑ ኢኹም ኢለ ኣይሓሰብኩን እዚ ሕዚ ልወኩም ኣለኹ ኢንፎርሜሽን ታንጀብል እዩ ኣብ መሬት ዘሎ ትክክለኛ ኢንፎርሜሽን ይኸወኩም ሓደ 760 ሚልዮን ዶላር እዩ ንኣስታት 395,000 ዕጡቕ ሓይሊ ተዋሃበ ማለት እዩ ካብዚኣቶም ቶም 295,000 ተጋሩ እዮም ቶም 99,000 ኢትዮጵያውያን እዮም ካብ ዝተፈላለዩ ክልላት ዝነበሩ ማለት እዩ ንሓደ ዶላር 120 ሸርፊ ብወራብሕሞ ናብ 91 ቢልዮን ቅርሺ ብናይ ኢትዮጵያ ቅርሺ ይኾን ዶ ማለት እዩ ካብቶም 275,000 ናይ ትግራይ ሰራዊት ቶም 75,000 60 ሚልዮን ዶላር እዮም ክወሃቡ እዚ 75,000 60 ሚልዮን ዶላር እዮም ክወሃቡ እዚ ማለት ንሓደ ሰብ 800 ዶላር ማለት እዩ ሕሰብዎ 800 ዶላር ብ120 ኣራውሕዋ ናብ 90 ገለይ ሽሕ ትኾንዳ ማለት እዩ ሓዙለይ ሓደ ክላሽ ኣብ ጎግል ከይድኩም ሰርች ግበርዎ ሓደ ክላሽ 1,000 ዶላር
يشوط بوانا مالت العلميتي 20 قرش يشوط حسبوا ناينا سراويت كلاش اركيو تزنقس كلاش اركيو 19 يقبل له مالتي نسوم فروم دي دي ار يمنعنا لترفنا له بسور كلاش طرح يكونن كلمبرينو كن سنايبرو خجمر كله دي دي ار ودمو ديموبلايزيشن مالت حاده تغادلاي ناب نورو هيوت مملاس مدقشا مالتي 19 ينكاس مدقشا تبل طعم نوري مالت الحزن مچم كم نريو زلنا ابتي تግራይ ዘሎ አካይዳ ወላቲ ብረት ውን ንግዲ ከም ዝጥቀምሉ ኣብዙ ሃስሙ أورار معدنات تجراي كبزل على بعض سلطان تكلل كساب ترى أبال محبرسب حد عينت مرر الله أبعدنا ورقي يساتفو زلو نايوشتن وطعن أكالاتيوم بدرجة كلل فقاد زوهابهم أنا اشتو محبراتن تكالاتن كم زلو كوينوم فيدرال فقاد زوهابهم عبيتي نايوشتن عالم لخا كوبانياتاتن ونالو مس إيزانا لمعات عدنا استبهاله نايوشت هاجر كوبانيات امت بحبار الصرحو كوبانيات ናት መንግስትን ዝተፈላለዩ ማሕበረሰባትን ትግራይ ኣብ ክልል ትግራይ ብፍላይ ዞባ ሰሜን ምዕራብ ካይድ ብዛዕባ ዘሎ ዕደና ወርቂ ምጥቃም ሓደገኛታት ኬሚካላትን ደቂንዎ ዘሎ ስጋኣት ፀጥታን ይግለጽ ኣለው ዓደንት ወርቂ ሓደገኛታት ኬሚካላት እናተጠቐሙ ኣብ ጥዕና ሰባትን እንስሳትን ሓደጋ ይወርድን ምጉሕጓሕ መሬትን ይስዕብ ከም ዘሎ ክኢላታት ይዛረቡ ተፍልሶም እዮም ዝብሉ ሙኻብ ብኬሚካላት መንእሰይ ከባቢ ይጥቀመሉ ካብ ዝኾነ ይኹን ዝመፀ ተጋደላይ ይጥቀመሉ ተጋደልቲ ይባረሩ እዮም ካብ ከባቢ ቻይናውያን ግን ይፈርዎ ኣሎ እዚ መን ስለ ዘሎ እዩ ዝኾነ ይኹን ናይ ጣብያ ይኹን ናይ ዞባ መራሒ ኢድ ስለ ዘለዎ ጥራሕ ይኽውን ዝኽእል መንግስቲ ዘይብሉ ዓዲ ይበሃል ኣሎ መንግስቲ ኣለዋ ባ መንግስቲ ዳ በዚሕዋ ኣሎ ኣብ ትግራይ ዘለዎ መንግስቲ ብጣዕሚ እዮም ብዙሓት ንትግራይ ዝጭፍጭፉ ጥራሕ እዮም ንህዝቢ ትግራይ ዝጭፍጭፉ ጥራሕ ናይ ፀላኢ ኮምኡ ዘፍለጠ ናይ ወገን ጨፍጫፍ ግን ዓብይ ቅሕደት ዝፍፅም ዘሎ ዝኾነ ይኹን መመራርሓ ዘሎ ኣካል ኣብ ትግራይ ዝኾነ ስራሕ ይሰርሕ ዘሎ ፍትሒ ይረጋገፅ ሓታትነት ይረጋገፅ ወንጀል ይፍፀም ኣሎ ወንጀል ዝከላኸል የለን ፀላኢ ከይስሓቐና እንዳበልና ኢና ሱቕ ኢልና ዘለና እምበር ውሽጥና ሓሪሩ እዩ ሱቕ ኢሉ እንዳፈለጠ ሱቕ ዘሎ የለን ኣታ ህዝብና ከመይ ኢሉ ተመለስቲ ተጋደልቲ ኣብ ጎደናታት ትግራይ ተሰጪሖም ይውዕሉ ኣለዉ ምሳና ንወር ተጋደልቲ ከይድና ንሪኦም ኣለና ፍቓድ ክንከይድ ከለና ንእሸይ ኣነይ መለይ ዝብሎም ሰብ ሲኖም ተደርብዮም እኒአው ዝዓዲ እዚኣ ንዖም ድያ ዘይትኾን ኮይና ኣብ ትግራይ ዘሎ መንግስቲ ጌታቸው ደብረፅዮን ከይትብል ኩሎም ንትግራይ ዝጠቕሙ ኣይኮኑ ነብ ሰዓት እዚ እዞም ኣመራርሓ ዘሎ ኣካላት ንህዝቢ ትግራይ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ይሄ እኒ 4 ኪሎ ቆልዓ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሕማቕ ነገር ክገብር እየ ኢሉ እንተሓሲቡ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ክኸውን እየ መጀመርያ እቲ መልእኽቲ ናይ ግለ እዩ ኢሉ ዝጅምር ኖርማሊ ሰለሞን ካብ ማእኸል ድርግም ኢሉ እዚ ናይ መንግስቲ ቅዋም እዩ ከዓ ይብል ንስማዕ እየ ሓደ ንጹር መልእኽቲ ኣነ ክሕልፍ ኦኬ በዚ ናይ ኣቶ ሰለሞን ድራር ዝሃቦ ሓበሬታ ብዙሓት እንዲኦም ላዕልን ታሕትን ክብሉ ቀኒዮም ሓንቲ ፅብቕቲ መልሲ ግን ሂብዎም ኣሎ እታ መልሲ ክንሰምዓ ኢና ቅድሚያ ግን ነዚያ ንስማዓያ ምክንያቱ ጎኒ ጎኖም ከዓ እቶም ዝስለፉ ሰባት ስለ ዘለዉ እዚ ነግረካ ሕጂ ተዛሪብናሉ ዘይንፈልጥ ኣብይ ኣሕመድ ከም ኢህደግ ኣይኮነ ኣብይ ኣሕመድ ከም ሕወሓት ኣይኮነ ክውስን እንድሕር ኮይኑ ይውስን እዩ ከምዚ ሻዕብያ ኢህደግ ኣይ ፀላኢ ኣይፈታዊ ገይሮም 20 ዓመት ዕድል ዝሃብዎ ሲ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዕድል ዝህቦ ሰብ የለን ሕጂ ሻዕብያ እዚኣ ኢልካያ ነርካ ትብለ በፍፁም ነገር ንሻዕብያ ዕድል ዝፈጠረሉ ኢህደግ ኣይ ፀላኢ ገይሮም ከወግዝዎ ኣይ ከዓ ፈታዊ ገይሮም ከልዝብዎ ንኢሳያስ ብዝጥዕም መንገዲ እዮም ሒዞም መንገዲ እቲ ስትራቴጂ ናይ ኢህደግ ንኢሳያስ ዝመቸ እዩ ነይሩ 20 ዓመት ከም ሰገን ክሳዱ ኣብ ሑፃ ቀዲሩ ፀኒሑ 20 ዓመት መፅኡ ስንታይ ዝብል ዘሎ እዚ ሕጂ መሲልኩም ያኣይ ካብኡስ ብልዒ ተኸዚሩ እንታይ ክገብር ትብትን ዘሎ تا حوحات تجري تعود بتجري جيرك عود ناي حوحات مرحنة يزعوتني نتابس أبس براز الله كرسي من قصص غيرني كابتقامنا من قصص غيرني حوحات يلو نوي حوان كعيرو ما عم يخص الاسترفة تجبر بتنالو حبتنا هي ودك ناي أبي أحمد زيادة تبعزل له نسيله تخمس زغل لازم تجبر له بوزيشن غير له هي كامنات حسن ويدعى تي أبي أحمد بهذا تعنقص فلت أمن قصي ኣብ ዜሮ ናብ ኮንሬት ዘብፅሓቶ ይወደግ ነይሩ ወይ ከዓ ናይ ህወሓት ፊሎዞፊ ነይሩ ኪነ ህወሓት ክሓስብ ዝኽእል ከም ዘይኮነ ድማ ድሮ ንሪኦ ኣለና ኣብ ዝሓለፈ 5 6 ዓመት ኣብ ስልጣን ፀኒሑ ኣሎ ስለዚ እንታይ እዮም ገብሩ ጌም ክቕይሩ እዮም ዝፍትኑ ዘለዉ
بحكي تحسن تناي هو حد بوليتيكا سلازموته مس ابي احمد عندما تغيرونا خو كيدنا لهم ابي احمد ما بعلسي عندما نخبر ادون غزيوني يبلون اوف كورس كيف انت يقبر كتنزفتن زلو كلها سلازموته تحجي ناب ابي احمد مسققع على ديا ابي احمد كن انصار شعبيه نزيهم حيز كلوس خاص النجار كم زي بلي فلتي بقمت على الخارج መንግስቲ ኤርትራ ያይ ህወሓት ስለዝደም ገጸሉ ወይ ወኒ ህወደግ ስለዝደም ገጸሉ ከም ዝነበረ ሕጂ ድማ አብይ ኣሕመድ መፅኡ አብይ ኣሕመድ ሓይሊ እንተዘልዎን ፋኖን ብምስዓረ ተስፋ ዘይቆርፁ ምዃኖም እዮም ኣብ ነብሶም ክኣምኑ ስለዘይክእሉ ዳስዋይ ድማ ተባዕልቲ ቶም ኣክቲቪስት ናይ አብይ ኣሕመድ እንታይ ኢሎሞ እዚኣቶም ጆክ እዮም ኢሎሞ በዚኦም ክመፅእ ዝኽእል ለውጢ የለን ኢሎም ነረ ጆክ ኢልዎም ሓደሪ ቃል በቃል እዚኣቶም ብፍፁም ከምፅዎ ዝኽእሉ ለውጢ የብሎምን ስለምንታይ ጆክ ኢልዎ ከም ሰብ ኮል ሰብ ኣይተነዕቆን ኢኻ ትፀገም ንባዕላቶም ኦርጋናይዝ ዝኾኑ ዘይኩሉ ሰባት ምዃኖም እዚ ንባዕልታ ኩርሲ ንበይኒ እዩ ዝደልያ በይናይ መንገዲ ኣብታ ኩርሲ ፀንሐ ትሕቶ ትፀገም ኩርሲ ከም ዝደሊ ስለትፈልጥ ከመይ ገይሮም እናጓነይዎ ኣነ መስሪተዮ ዝብል ዝነበረ ሓደ ፓርቲ ካብኡ ሰይቦም ማም ዘለዎ ኢና ንርኢ ዘለና ስለምንታይ ከም ኣጋጢሙ ኣጋይ ዝጠፈሸ ፖለቲካዊ ኣካይዳ ብደገ ክትዛረብ ትኽእል ኢኻ ባድልያ ተኸዲንካ ካምቻ ተኸዲንካ ክትዛረብ ትኽእል ኢኻ ትሕቶ ህዝቢ ነቲ ናትካ ሓደ እቶም ትመርሖም ዘለኻ ካብኦም ፍልይ ብዝበለ ራእይ ናይ ኤርትራ ክትብ ኣይትኽእል ኢኻ እንታይ ክትገብር ትደሊ ኩሉ ግዜ ፀርፍነት ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ነቲ ህዝቢ ሞራልና ተንከፍካ እንታይ ከተንፃሉ ትኽእል ንስኻ ህዝቢ ኤርትራ ይሰምዓኒ ኣሎ ወይ እውን ዕድል ይብኒ ኣሎ ወይ ገለ ክፋል ናይ ሕብረተሰብና ይሰምዓኒ ኣሎ እንተይልካ ንዓኻ ዝተኸተለ ኣበይ በፂሑ ኣሎ ይትሕቶ ዳርጋ ኣብ ሚድያ ካብ ዝመፅእ 34 ዓመት ገይሩ ኣሎ እንታይ ክኸስብ ትኽእል ካባኻ ንዓኻ ስለተኸተለ ሰብሲ እንታይ ክረክብ ይኽእል ንሪኦ ዘለና ናፍን እቶም ንዑ ዝኽተሉ ዝነበሩ ገበና ፈፂሞም ኣብ እስር ቤት ይኣትው ኣለዉ ስጉም ጎራሕ ስለዝኾነ ይባዕላል እቶም ኣብ ቤት እስር ቤት ዘይኣተው ድማ ወረቐቶም ተበላሽዩ ኣብ ፈቐዱ ኮፍ ኢሎም ከማርሩ ይውዕሉ ኣለዉ ፕሮብለም በዓል እዚ ስቲል ፕላትፎርም ሎም ኣብ ቅድሚት ወፂኦም ንክዛረቡ ዕድል ኣሎ ክዛረቡ እዮም ክዛረቡ ከለዎ ድማ ኤግዛክት ነቲ ሕጊ ከምዘይጥሕስዎ ገይሮም መንጎ መንጎ እዮም ዝዛረቡ እቶም ንዑም ዝኽተሉ ግን ንዑ ተኸቲሎም ኣብ ሓዊ ዘሊሎም ዝኣተው ሂወቶም ተበላሽዩ ገሊኦም ኣብ እስር ቤት ኣለዉ ገሊኦም ድማ ወላ ብእስር ቤት ተዘይከደ ክሰርሑ ከምዘይክእሉ ወረቐቶም ተበላሽዩ ስለዚ እንታይ እዚ ሕጂ ናብ ኣቢ ገይም ቀይርና ናብ ኣቢ ክንፀጋጋዕ ኢና ዝዘላ ኣቢ ንሻዕብያ ክሃርም ዓቕሙ ከምዘይብሉ ይፈልጥ እዩ ትማል ትማል ምሶም ኣትሒኖም ሕጂ እውን ዕረቑን ክብል ምዃኑ ፍሉጥ እንተዘየለ ድማ መቦቶም ሒዞም ተጠው ክብል እዮም ፍትና ይክእልኒ ወይ ገለ ክብል ኣይክእልኒ ማለት ኣይኮነን ግን በቲ ኮይኑ በቲ ግን እቲ ገይም ንሶም ክገብርዎ ዝኽእሉ ፅቡቅ ጌርካ ምርዳእ ኣገዳሲ ሕጂ ኣብይ ኣሕመድ ነዛ ስትራቴጂ እዚኣ ፈልጣ እዩ በቃ ይፈልጣ ስለ ዝኾነ ንሳቶም ካ ይፈልጥዎ እዮም ምስ ኣብይ ኮይኖም ኣብ ትግራይ እንታይ ገይሮም ይፈልጡ እዮም ከመይ ይውስን ከመይ ይኣቱ ይፈልጥዎ እዮም ንሱ ከዓ ይፈልጦም እዩ ተፋሊጦም እዩ ሕጂ ኢሳያስ ኣይኮነና ኣብይ ፈሊጥዎ ኣብይ ንኢሳያስ ፈሊጥዎ ኢሳያስ ኣይኮነና ኣብይ ጉዒፍዎ ኣብይ ንኢሳያስ ጉዒፉ እጅግ ይፈልጦ ኣሎ ኣብ ኣስመራ እዚ ቆልዓ ተፃዊቱልና እዮም ዝብሉ ነገር ኣብ ኩምንነት ዘይንዛረብ መን ተፃዊቱ መን ከዘይ ተፃወተ ንኣባለት ስጂ ብኣፍን ይዓጀጆ ዝብል ዘሎ ፋክቹዋሊ ኤርትራ ኣብቲ ኩናታት እዮም ብዙሕ ታንክታት ወሲዶም ብዙሕ ሚሳይላት ወሲዶም ልዕሊ ኩሉ ድማ ዝነበሮም ስቃት ኣደቂሶሞ ተመሊሶም ኣለዉ ኤን ኣብቲ ኣብይ ኣሕመድ ዝመፀሉ እገዳ ከም ዝለየሎም ገይሮም ኤፕሪል ለተል ካብታ ኣብይ ኣብ ስልጣን ዝመፀላ ክሳብ ሕጂ ዘለና ሞሜንት መን ከሲቡ ኣብ ባይታ ንሪኦ ዘለና ኣብይ ኣሕመድ ካብ ሻዕብያ ከሲቡ እንታይ ረኺቡ ማለት እንታይ ረኺቡ ሓደ ትግራይ ንሕጨጭፉ ኮይኑ ትግራይ ክፋል ኢትዮጵያ እዩ ሕጂ ድማ ንፅገናናቱ ገንዘብ ክኸፍል ኣሎ ዘብረሶ ክፅግኖ ድማ ገንዘብ የውፅእ ኣሎ ካልኣይ ሰራዊት ናቱ ናይ ሰሜን እዚ ዝሓየለ ሰራዊት ዝነበረ ናይ ኢትዮጵያ እዩ ነይሩ ናይ ትግራይ ኣይኮነን ነይሩ ፈሪሱ ንዑ ንምፅጋን ካብ ሓድሽ ገንዘብ ብዕዳ ኣትዩ ገለገለ ገይሩ ኣፅዋር ይገዛእ ኣሎ ሻዕብያ እንታይ ከሲሩ ኣብቲ ኩናት እቲ ገዛ ዲ ተቃፂልዎ መሬት ዲ ተቃፂልዎ እንታይ ኣጋጢምዎ ስለዚ እቲ ዘረባ ናቱ ወላ ሓንቲ ዝጭበጥ ከም ዘይኮነ ካብቲ ዘረቦም ይሓጥር እዩ እንታይ ካ ዘርእየካ እዚ ኢማቹሪቲ ዘይብስለት ማለት ዘይመደልካ መተላል ክትብለ ትኽእል ኒኻ ግን እሱ ከይነጋንነሎ ኢማቹሪቲ ዘይብስለት ነቲ ኣብ መሬት ዘሎ ፋክቹዋሊ ወይ ከዓ ኦብጀክቲቭሊ ነገራት ኣለዎ ዓብዲ ተዓዚቡ ሻዕብያ ዲ ተዓዚቡ ህወሓት ዲ ተዓዚቡ ኣብቲ ኩነታት እቲ ዘሎ ኩነታት ኢና ንሪኦ ዘለና ድሕሪ እቲ ኩናት ምውድኸ what happened ኤርትራ ኣብቲ ጂኦፖለቲካዊ ፀወታ ምስቶም ቢግስት ፓወርስ ፅቡቅ ዝምድና ገይራ ምስ ግብፂ ኣላያንስ ፈጢራ ምስ ሶማልያ ኣላያንስ ፈጢራ ምስ ኩላቶም ኮይና ጂኦፖለቲካሊ ክትሪኦ ከለካ እቲ ዝነበራ ናይ ቀርኒ ኣፍሪካ ፓወር መመሊሱ ናሓየለ ይመፅእ ኣሎ
بعين تصدق طريقة الله قد عملنا بس جبت تجيرو زولا دي فلسطين بعد جبت إثيوبيا كل جزء كتك قرايات لازم تبخارا زرار بنتاي مالت إيرترا نتنا إثيوبيا زلوا سقعت ناف جبت شيء أطلع جبتي أفتق بحر إن خيط وصل إثيوبيا ليتم عاد تحلم حجر جبتيها سلامتاي أفتق بحر تحيزهم بتنا ينيل بتدمنا بحر بخلي تكعت صوم سلزون سلزي أتي إثيوبيا بحر في وصل نادو بلادو كبروز غلو نتبحرنا إيرترا هابانا نلعلي إثيوبيا الخيط وصل دوا جبتي أمس حملوا جبتي سقعت فترة له مهنياتو عملت كلام شتيشة أنا كده كسب 9 بليون كون خلي أفتق بحري بتنا سويس كنالي دمصر نحن عصب كوفي لنا بلاد بيعمل وما نتعصب وعصر صغير كم زحوت قبل زلوا نحرجيرو بسمين سويس كانال سلازة حسكات ترجم يقولون سازي إذا سبزي زر دوني يرتزقون ترجم أي محلون تزارب زلوا قد أجي تزارباناتو انترتينز قبره السبب وسبات الله لمن تاي تزارك كاتب لونيها سمع كاجل تزاد لي calculations ويمون تزاد لي مقرن تاع كتبات خليها مناتو كل زربا الميديا يدرب زلوا لازم بدي ما أتمنى شيء مثل أي مشتري ولده كبير وكله تحبريدا نزل كاونتر قبل زغل تدير خيبو كتعال خاصة لزدق موزلو أجي استراتيجيز هذا نقدر كتعال تلاقي كاي وتشي تعلوي كلها مربعين أجرات نزل زيادة زبطة تمرد ما CIA تلاقي كل جزء بس ميديا غير نزل ميديا نسيج قاطر حبريدا سهل هو تينا يكوستك بعد كله بسحت جزء تريس باك ندعي كده غير كاي CIA من شفات كم زوج سوي زنك كابي فريدنا ناي CIA sources كميلهم كزارب كل إكزام زبطة قالوها أتكلمنا بميديا غيرك بزوم منو جازيتني هذا غيرك حبريدا خمسة وتسمع بارمو that perception رديد أي سبب بوجي كاتسوغو anyway so much about this thing أبدأ أتكلم مالس ብሔራዊ መንነት እዩ ኢሎም ዝሰብኩ መንእሰያት ኣብ እዋን ፖለቲካ ብሔራዊ መንነት ዝተወልዱ ወይ ተወሊዶም ዝተቆስቆሱ ክኾኑ ኣሎ ኩብ ህዝብታት ዓለም ሓው ክነሱ ህዝቢ ትግራይ ሓውና እዩ እናበሉ ዝምድሩ ቁንቁኝ እዩ ሰላም ክቡራት መንእሰያት ኣብ ውሽጢ ከምቲ ኣብ ዛዕባ ኣምር መንእሰያት መንእሰይ ዝበሃል ከመይ እዩ ተሩ ኣብ ሕብረት ዝነበሮም እንታይ ብዛዕባ እቲ ብናይ ወያነ ናይ ብሔር ፖለቲካ ተኸስኪሱ ዝዓበየ መንእሰይ ኣስገዶም ነዚያ የክነግረኩም ደልየ ነይረ ዘቕረቦ ቪድዮ ጋቢዘኩም ነይረ ንሱ ኣብዚ ካልኣይ ክፋል እውን ክንዛረበሉ ስለ ዝኾንና ከም መሰጋገሪ ዝኣተወዩ ነይሩ ኣስፋሕ ኣቢልና ክንዛረበሉ ኢና እዚ ናይ ቀዳማይ ክፋል ዝነበረ መደብ እዩ ብዛዕባ እቲ ሕውነት ምስ ህዝቢ ትግራይ ዝብል ክልተ ክፋላት ካብቲ 4 መለክዒታት ተናኺፍና ነርና እቲ 4 መለክዒታት ኢለ ኣቐሚጠ ዘለኹ እንታይ እዩ ሓደ ብጂኦግራፊያዊ ቅርበት ካልኣይ ብቋንቋ ክንሪኦ ኢና ክንፍትሾ ተገላልፃ ከመይ ዝኽየድ ሳልሳይ ከዓ ብዓልየት ወይ መንነት ክንሪኦ ኢና እቲ ራብዓይ بسنا أمره متأسسار وي بودابه ريئنا أبزي 4 ممزنيتات وي روحيتات تمركشنا نزار كلنا تنكلته أبز حلفة قدامي كفان تنغيفنا يد نيرنا جغراف نعرقينو بشنخ دوبوب نولا زلنا هباي تقراي تلاح بنا يكونتن إثيوبيا مغنياتو كم تبقى أموي تزاربنا له بسمينن معرابن إرتران تغيرنا السودان نبي نمبر ناس عسيلنا خسلا بور السودان قدارف كنبل أي نوع لنا إلا تزاريمنا لونيرنا سلازم جغرافيا وقربت أحواتنا قربا بتينا إصاح دكس قربيت كاي دكس بعد السلا سويلي مثلا أو سقم زلوا مقرا يكونن بو أنقوا أنت مسينا كم تنسيل وزلوا أنقوا كم نايمنነት መግለጺ ወሲዱስ ኣሕዋተዮም ሓዊና ተሰላኢቲ ሃገራዊ መንነትና ኤርትራ ተታኒጾም ዘለዉ ደገለደ ዝብል ዘረባታት ይመጽእ ነይሩ ኣዳይ ነገር ኤርትራውን ኢሉ ዝዛረብ እንተልዩ ኤርትራውያን ሓንቲ ቋንቋ ጥራሕ ኣይኮነ ትብላት ትግርኛ ታምስ ትግራይ ተዳው ናይ ብሔረ ትግርኛ ቋንቋ ኣለሃላ እቲ ሸመንተ ቋንቋታት ናይትን ብሔራትከ ህዝቢ ኤርትራ ሓወይ ይብሎ ከለኸ ንዓተ ነጠቓሊሉ ድዩ ወይስ ነታ ናይ ትግርኛ ክፋል ዳሓወሲዱ بزنا يقوم عند نزار كوينا هجرات قوم خلا بمجزأة عودو كدمي 134 عامت نوصل دو إذا قام قات غرينيا تزارا بنقول زلنا أبدوبنا إيرتران كرساو خفال ناي تجراي كا تي سمينا وخفال نقول زلنا
كم عينت أنقى تقرينيا زارب نيرو أنا 4 عامات أسفح في هذا الله نايق أنقى تقرينيا أدم نيرو دي تبلنا بلو كومودي كومي كنا أنقى داينا سلوزغاني معبيلي التي ቋንቋ ትግርኛ ተዛራብ ዝበሃል ኣብተን ወሰናስል መጀውዳ እምበር ንጎሙላ ትግራይ እንቲራ ዝኻ ኤርትራኻ ኣካል ናይ ትግራይ ከም ዝኾነት ከተምስል ጌርካ ሓወ ኢዶ ገለዶ ገሌልካ ምዝረ ኣይድልኒ ምድንጋራ ምን يخنيلنا أتو سلمون درار بحفشة كم نريو زلنا إذا فيديو بملا على كفال أبتي إرتريا ميديا نيتورك لاتكم زي دربازي كم بعد أتو سلمون درار نزع كل نزيوم زي تقوم سبعة ديم متزبون no my friend أتوم كم زبلو تام كلا جاتات راي برو جرهنياتات كنا بلا يبنا إذا دربازي كنا منتهى من سيناس الوهم سكبره ما نمسح تيكون لازم تكلني عملتي لا تسب تكلني مرداتنا كله هذه بدبوب زل حوز بي نو عفارك حول يكونن زيادة ربازيا كل جزء البوليتيكا والجندر استقبل عبر نحولنا تنفقرن كم زي كونه كرداك كلا لنا شوف بتقيل بتي نزاق دايزا نذكر حتى الرسالات اللي باقي لكم ديالومي نقرا ما قديت مالي نزيا طبق نقر رينان يرنابو نحناس أبز دلنا من إسيات أو يرترخ زمان السيديا أزيا طبق زخونة دابستاتات طبق تكبارنا بمنقد كامبانيا يرترانا كتحقس فتينا يرايلان يرنا كاركا ما أرنتا زليو ما نرى لنا بس كذا يسمعوها وعلى سلسة فوري زينا حيزلكم بس يلغو داينا قبرنا الناستنا سنة طباوي هانيبال تمالي أب كامبالا برزدية بعلنيرو ذات عواد اللقون كأمسو زلا بزي سنة طباوي هيلن ناي هانيبال مسارحتي برزدي كدمق علو بمبال كم تري عواد اللقون تعزات تزلا أبيت الناستنا أبيت أتا أنس ستويو إلمبر تحاسب يقولكم أنا زوالكم اندعستنا السمكة أنا تحاسبه بزس يحسب شو يتقصني تمسته شو يتقصني خبر معادي شو يتقصني تايم مغضب لنا تبالي حدا انتهي مسلكم نحنا انتهينا نرزل لنا بزي أنا سبا نزل قرات الشلل كتب لون دي خار تدلقن وريات سبات ويكا سيلبريتيوم زيوم كبر مالسي تواساتيوم زلقوم سبات مدسي كم زلو يخاطري مجمريا تحسبوا زلو أدنو ويسكي تمثل ويسكسي أب أفريقيا كبر أبزي أوروباون بكتب كم عينو تحسر هيكونن تزريو زلو لما أب كلب من الحقين ما تواجه والسقيم أنت عينك جنزب سلو زلو يوم بويسكي دوم تحسبوا زلو تحركا بويسكي تكاسل تحسب كاب بكتيريا زيادة دي الموت كوينو زياتهم أرأينا من سيات سلوزقوني أنا بتاع ما تحصلش بني كابت جزوم سكر بحقيقة جزا غرايت شجر من سي كل غلي نعوك حجزوا كم خنا ميرو زبزح زفسس جزا مثلهم أنا زجر مني حرق زي ولا كندي فيديو غير له زوم صار لهم أمريكا أنت ريهم درفتي وين مبزح درفتي مستعوت انتاي قبرس كيف كل جلكاتنا أما كنت سلس عينك مكينا قال ملي أبك أنا زجنزب كبتنو قال ملي قال كتفي متاعتهم كله لما تايت من سينا يتسألين كل جزء حرقة أبناء شبوت أبناء قلة ملزاتو زياتهم سلوزغون رول موديلز زغون تسألين كعب بقوله مجمريا زغولتهم هاي كان سناتو ويون موديلات ناتو منيو درفتي باسكتبول تصعدتي أمريكان فوتبول تصعدتي قلة مليو كلاتهم دماغ تمساسالي ناي شو يوم بك تك على جزيون بيزنس كيرو قلة مليو أي ريني كم أي ريني كريمون كلاتهم مزيك أكليد ناتهم قلة مليو كل جزء بقى نايزي أبدان سخران مسوال المخات جنزب مبتعد كم جنزب الحلفي في نابلكا مركز من الويزة لنا جاءتهم كابت بقار أيا كوينو من ثمانية سي سبون بس قبلوا له ثمانية سي نعم كسعب خلينا يوم زر يوم سب كم زر تفلتها تحزن كفالجن نزيتات ولا لك أنا ونقلتك على حد درافيتون كم زفلي تبالي برستيا بعلا قلنا اكستيف مخايل كور اكسبنسيف نقرات من الوقت الرئيس كان النفسي دسي لأنكم يلقى قبل ربنا أعتقد قبل خفاف السايس تقبل برايفت غير كذا تكارج غا تكالي سب حما تمرتطبا ميلان هاي تبالا بصراحة قطعة تا فيديو يرغبكم كم يلن بقى بتنزل له نقرات birthday party تبعيلو يتغير فاين celebrate كقبل سخل كلاكي أكل لو يسخل كلاكي نع خالص سحب من السيك انت عند أرايا خطوة نزل دوس دايما ليلة ما يملت من السيك كم سنزيون يجي رجزني أبقى بوتا celebrate تقبر بويسكي زحسب سب كل يوم زحزن كفالت كلامنا عطوم تزغون ويتبارنا عطوم تزغون وكذا حق كبسة كمان جبنا بيبنا جباك تولد خلي خب حب عبي تمسس بقى بنا تكون نجيب الرأي تستخيل حد جزء تحبوا سولو تسجني
أنتي كم زعينة ديال كازي أرعرع على المبال فلو يحب كم زلك أكت مبال I mean في المية بزوج بزلوا هوليوود celebrity يكونوا زي مليونيرات يكونوا just regular people كابتن أو زلوا من أربعة قربت اللي إذا حشم النابرو كلهم يخليهم بس by and large بتقول calculations regular سبات يمزج ترى سبات فلو يودي باللون لذي زيادتهم سألوا تدعوا فينا بخمسة من قد نتمنى سألوا تحزن لك لذي قرب حلفنا تابعينك أنا هي ودي إنجوي كبري دليل تابلك أتليست سألوكم هانك ستريل كانت قبل كانت سبقي وعود زبينا بغلي لو كسر لزغ المنسيد ما يزلنا انتدي لكن كم زحيرت كوبر خلو شرينا حلقه ما يدبان نش كات بوغا بركابزي اقال هايوم كير كازيوم زغبرو بفلاي كان رايونا يلون كا فيديو سر زوردو نش كات هذا خمسي شتري لكم حلوه ام تحصل لا بقومني اليوم كورس كوميدي مخالف فيديو بتوين بتي حما قبل ترينا ولا تمنسي مهار كونس لزغل كانوا مسؤول فتو اي نو كم زاد على الشانل اللي بزح هالتنين أقدر نسر زلوا لما أمسينا لنا نايلو معرف سبز بودي لايك مبار سبورت مبار دقت مهاب نايوت روس أو عيدنايو مزاد أنت در فقط فكمين أبقى مسرح الرغبان أنا تلك لومي مع سكوين وصار تفعلن كان بخاب بلاد مفراسة سعر كايرو بخاب وشتن بدرك حقنات كعبي أنا بتحقق أنت حد الربي كلنا تكعبي يقولون أبسة واسل كمان بسة أنت إريتراوي سببا مرحاوي يقولون أبسة واسل كمان بسة أنا تلك سيكونن متعنان زنق فتحي زقنعك خمقنا أنا يبل أنت نخصصنا وإنت قدي أنت قويت فنان أنا تلك سيكونن متعنان زنق فتحي زقنعك خمقنا أنا يبل أنت نخصصنا أنت إريتراوي سببا مرهاوي يبلون أبسا قوزن كمان بسا كالومي مع سكوين وصا تفعلن كان بخاب برد مفراسة سعر كايرن بخاب وشترن بدك حقنات كعبي أنا بتحقق أنت حد الربي كلنا كعبي يقولون أبسة واسل كمان بسة أنت إريتراوي سببا مرحاوي يقولون أبسة واسل كمان بسة